ئەسسالام. قەدەم تىۋى ستۇدىيەسىدىكى مىراس پروگراممىسىنىڭ كۆرۈرمەنلىرى. مانا بۈگۈن بىزنىڭ مىراس پروگراممىسىدا تاجگۈل داناخۇن قىزى خېزياروۋا مېھماندا. تاجگۈل ئەمگەكچى قازاق ناھىيەسى بويىچە پەخرىي ئازىمەت ھەمدە شائىر ھەم دىيار دېھقان ئىگىلىكىنىڭ باشلىقى، شۇنداقلا ئازىيە بۈگۈن گېزىتىنىڭ باش مۇھەررىرى، ئىلھام مۇكاپاتلىرىنىڭ ساھىبى، شۇنداقلا بىر نەچچە شېئىرلار توپلىمىنىڭ ئاۋتورى. ئەنە شۇ ئون نەچچە شېئىر توپلىمىنى جۇمھۇرىيەتلىك قۇددۇس غوجامياروف نامىدىكى بىزنىڭ ئۇيغۇر جۇمھۇرىيەتلىك تىياتىرىنىڭ ئارتىسلىرى، يەنە سەنئەتسۆيەر يىگىت-قىزلىرىمىز شۇنداق چىرايلىق ئىجرا قىلىپ، خەلقنىڭ كۆڭلىدىن چىقماقتا. ئەسسالامۇئەلەيكۇم، تاجگۈل. خۇش كەپسىز. رەھمەت. مانا، تاجگۈل، بۈگۈن بىز شەھەرلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىنىڭكى 30 يىللىق چوڭ مەيرىمىدىن كېيىن ئۇچرىشىپ ئولتۇرۇپتىمىز. مانا مۇشۇ 30 يىلنىڭ نىشانلاپ، بىزنىڭ شۇنىڭ قاتنىشىپ ھەممىمىز ئولتۇردۇق. مۇشۇ 30 يىلغا مەيرىمىگە نىشانلاشقا پۈتۈن ناھىيە-ناھىيەدىن كېلىپ ئولتۇرغان، ئۇيغۇرۇم، ئۇيغۇرۇم دەپ يۈرىكى بىلەن خىزمەت قىلغان خەلقىمىزنىڭ ئىنسانلىرى كېلىپ، زال توشۇپ، زالدىن تېخى كارىدورلاردا شۇنداق توشۇپ ئولتۇرغىنىغا بىز شۇنداق خۇشال بولۇپ ئولتۇردۇق. نېمە دېگەن بىزنىڭ خەلقىمىز بىر-بىرى بىلەن كۆرۈشۈپ، نېمە دېگەن چىرايلىق ياسالغان، خەلقىمىزگە ئەمگەك قىلغان ئىنسانلىرىمىزنىڭ فوتومونتاژلىرى ئېسىلىپتۇ. بىزنىڭكى خەلقىمىزنىڭكى خەلق سۆيەر ئىنسانلىرىمىز كەلگەندە، ھەممە ئۇيغۇرلىرىمىز ناھىيەدىن كەلگەن كۆرۈپ قانچىلىك خۇشال بولدى. ئۇندىن كېيىن بىزنىڭكى ئالمۇتىدا 130دىن ئارتۇق مىللەتلەر ياشىسا، شۇ يەردە 30 نەچچە مىللەتنىڭ مەدەنىيەت مەركەزلىرى بار. شۇ ئاسسامبلېيەدىن، ئاسسامبلېيە ئەزالىرى ھەر بىر مىللەتتىن كېلىپ قاتنىشىپ ئولتۇردى. شۇنىڭ ئۈچۈن بىز مەشەدە مەيرەم بىلەن بىرىنچى سىزنى تەبرىكلەيمىز. نېمىشقا دېسە، رەھمەتلىك ئابدۇللا مۇشۇروف شۇنچىلىك ئۆزىدىن ئىز قالدۇرۇپ كەتتى. بىر ياقتىن تېلېۋىدېنىيە تەڭرىتاغىنى ئاچقان بولسا، ئىككىنچىدىن ئۇيغۇر گېزىتى ئازىيە بۈگۈن، ئازىيە سېگودنيا دەپ مانا مۇشۇ گېزىتنى ئۆزىگە، پۈتۈن ئۇيغۇرلارغا يالداما قويۇپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بىز مۇشۇ، تۈنۈگۈنغۇ بىز ئاشۇ مەيرەمدە مۇشۇ ئازىيە بۈگۈن گېزىتىدىن قانچىلىك ئىنسانلىرىمىز ئىشلىدى. بولسىمۇ مۇشۇ گېزىت چىقىشىدا ناھايىتى كۆپ ئەمگىكى سىڭگەن بىزنىڭ ئىبراھىم بارات ئالەمدىن ئۆتتى. ئىشقىلىپ ياتقان يېرى يۇمشاق، روھى جەننەتتە بولسۇن. قانچىلىك ئىنسانلىرىمىز ئىشلىدى، ئاۋۇت ماسىموف ئىشلىدى، شۇنچىلىك جان-دىلى بىلەن. قانچىلىك ئىنسانلىرىمىز ئىشلەپ كېلىپ، مانا ھازىر سىز ئۆزىڭىز باشقۇرۇپ كېلىۋاتىسىز. تۈنۈگۈن ئاشۇ مەيرەمدە سىز، يەنە بىزنىڭكى شۇنداق سۆيۈملۈك شائىرىمىز ئىلاخۇن ئاكا جەلىلوف، يەنە پۈتۈن كېچە-كۈندۈز ياق دېمەي شۇنداق يۇگاش ئابلەت ھوشۇروف ئۆزىنىڭكى شۇنچىلىك جان-دىلى بىلەن مىللەتنى سۆيگىنى ئۈچۈن شۇ يەردە ئازىيە بۈگۈن گېزىتىدە بىر كۈن قالماي سىز بىلەن تەڭ چامداپ ئىشلەپ كېلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇ گېزىتنىڭ چىقىۋاتقىنى قانچىلىك مەنالىق، قانچىلىك 15 بەتتە ھەر بىر بەتنى ئوقۇسىڭىز ئادەم بەھرە ئالىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن يەنە شۇنىڭ قوشقۇم كېلىۋاتىدۇ، تاجگۈل، سىز مۇشۇ يىلى، مۇشۇ يىل سىزنىڭ يۇبىلېي يىلىڭىز. تۇغۇلغان كۈنىڭىز مۇبارەك بولسۇن. ئىلاھىم، سىزنىڭكى مانا تۇرغانجان ئىككىڭلارنىڭكى قىلىۋاتقان ئەمگىكى خەلقىمىز ئۈچۈن، مىللىتىمىز ئۈچۈن، ئىلاھىم، ئاللانىڭ قۇلىقىغا يەتسۇن دەيمىز. يەتكەن ئۈچۈن سىزگە، ئىككىڭلارغا شۇنچىلىك تەن سالامەتچىلىك، شۇنچىلىك نەۋرىلەر، شۇنداق چەۋرىلەرنى بېرىپ، ئۆيۈڭلارغا خاتىرجەمچىلىك، نەۋرىلىرىڭىز چېمپىيون بولۇپ سپورتتىن مېداللارنى ئېلىپ، نەۋرىلىرىڭىز ھەممىسى ئۇيغۇرچە ئوقۇپ، ئۇيغۇر مەكتەپتە ئۇيغۇرچە سۆزلەپ، ئۇيغۇرچە ھەر بىر ئويۇنغا قاتنىشىپ، ئەمدى بۇنداق بەخت ھەر بىر ئاتا-ئانا مۇشۇ ئارزۇ-ئارمىنى. بالامنىڭ ياخشى سۆزىنى ئاڭلىسام، بالامنىڭ ياخشى ئوقۇغىنىنى، مۇشۇ ئالەمگە كېرەككەنغۇ، مۇنۇ مېنىڭ بالامغۇ، مۇنۇ نەۋرەمغۇ دەپ شۇنچىلىك خۇشال بولۇپ، ئاشۇلارنىڭ قىلغان ئىشلىرىغا قاراپ ئادەم ھايات ئۇزىرىدىغۇ دەيمەن. شۇنىڭ ئۈچۈن يەنە بىر قېتىم مۇبارەك بولسۇن تۇغۇلغان كۈنىڭىز. رەھمەت. نەۋرە-چەۋرە بالىلىرىڭىزنىڭ تەلىيىگە ئامان بولۇڭ. تۇرغانجان ئىككىڭلارنىڭكى ئۆمرىنى بەرسۇن. رەھمەت. تۇرغانجانغىمۇ ناھايىتى بۈگۈن كېلەلمەي قاپتۇ. چوڭ ئۇيغۇر نامىدىن، ئۇيغۇرلىرىمىز نامىدىن چوڭ رەھمىتىمىزنى دەپ ئېگىلىمىز. نېمىشقا دېسە، تۇرغانجان قەيەردە بولمىسۇن، گېزىت بولسۇن، قانداق مەسىلە بولسۇن، ناھىيە-ناھىيەلەرنىڭ پۈتۈن-پۈتۈن ھەممە يەرلەرگە چوڭقۇر ئۇزاق دېمەستىن، سىز بىلەن بىللە بېرىپ، مۇشۇ ئىشلارنى قىلىپ، ھەر بىر ئۇيغۇرنىڭ قىلىۋاتقان ئىشلىرىنى رەسىمگە تارتىپ، مۇشۇ ئىش قىلىپ خەلققە يەتكۈزۈشكە، دۇنياغا يەتكۈزۈشكە ئالدىرايدۇ تۇرغانجان. ئىلاھىم، تەن سالامەتچىلىك، ئۇزاق ئۆمۈر تىلەيمەن. ئەمدى تاشگۈل، سىزگە سۆز. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قەدەم تېلېۋىدېنىيەسىنىڭ تاماشىبىنلىرى. بىرىنچىدىن، مەن قەدەم تېلېۋىدېنىيەدە ئىشلەۋاتقان ئادىلجان سادىقوفتەك، سىزدەك ئەختەرەمەدە ئەخمېتوۋا مەردانە ئوغۇل-قىزلىرىمىز بىلەن پەخىرلىنىمىز. مۇشۇ تېلېۋىدېنىيە ئېچىپ، خەلقىمىزگە ئۇيغۇر خەلقىنىڭ ياخشىلىقلىرىنى، ئۇرپ-ئادەتلىرىنى، مەدەنىيىتىنى، سەنئىتىنى، تارىخىنى تونۇشتۇرايلى دەپ مۇشۇ ئىشلارنى قولغا ئالغانلىقىڭلار ئۈچۈن ئاپىرىن دېمەكچىمەن. ئىككىنچىدىن، ئەمدى مەن نېمە دەيمەن؟ مەن ھاياتىم ئىنتايىن بىر ئېغىرچىلىقتا ئۆتكەنلىكتىنمۇ بىلمەيمەن، شۇ مىللىتىمىزنىڭ قەدىر-خاسىيىتىگە، ھەر بىر ئادەمنىڭ قەدىر-خاسىيىتىگە يېتىشكە تىرىشىپ ئۆستۈم. 1954-يىلى غۇلجا شەھىرىنىڭ ھەرەمباغ دېگەن كەنتىدە دۇنياغا كەپتىمەن. دادام دەرۋىشوف داناخۇن بىزنىڭ نېمىمىزدە، ئەۋلادىمىزدا شائىر، يازغۇچىلار بولدىمۇ بىلمەيمەن. دادامنىڭ فامىلىسىنى چارى دەرۋىش كىتابىدىن ئېلىنغان بولغانلىقتىن، دەرۋىش دەپ قويغان ئىكەن بوۋىسىنىڭ ئېتىنى. دادامنىڭ ئېتى داناخۇن، ئاپام رەھمەتلىك نۇرخان. ئەمدى ئاپام ۋەتەندە، ئانا ۋەتىنىمىزدە ئاشۇ قىرىق نەچچىنچى يىللىرى ئۈچ ۋىلايەت ئىنقىلابلىرىدىن كېيىن ئازادلىق ئالغان ۋاقتىدا ئايال خانىم-قىزلار بىرلەشمىسىنىڭ رەئىسى بوپتىكەن. مېنى بۆشۈكتە ئۈرۈمچىلەرگە يىغىنغا بۆشۈك بىلەن ئاياللار ئېلىپ كېتەتتىكەن دەيدۇ. شۇ يەردە ئاپامنىڭ قۇچىقىدا ئولتۇرۇپ چۈشكەن بىر توپ ئاياللار بىلەن سۈرەتتىمۇ ھازىر ساقلاقلىق. ئاپام رەھمەتلىك قوشاقچى ئايال بولىدىغان. ئۇنىڭدىكى ئىككىنچىدىن، ئاپام ئىنتايىن ساۋاتلىق بولغان. ئۆزى يېتىم قالسىمۇ، كىتابلارنى تېپىپ ئوقۇپ، ئۆزلۈكىدىن ساۋاتنى ئېچىپ، ئۇ ياقتا گېزىت-ژۇرناللارنى ئوقۇتتىكەن. بۇ ياققا 1956-يىلى سىلەر سوۋېتنىڭ ئادىمىكەنسىلەر، شۇ ياققا چىقىپ كېتىڭلار دېگەندىن كېيىن، دادام، ئاپام، ئىككى ئاكام، ھەدەم، ئىنىم تىلىۋالدى، مېنى ئېلىپ، بۇ ياققا 1956-يىلى چىقىدۇ. چىقىپ، دادامنىڭ يۇرتى قورام يۇرتىغا ئورۇنلىشىمىزكەن. مەن قورام مەكتىۋىدە ئانا تىلدا بىلىم ئالدىم. يەنە شۇنچە شۇنىڭغا مەن پەخىرلىنىمەنكىن، مېنىڭ ئۇستازلىرىم شائىر مەمنۇن مۆمىن ھەمرايېف بولدى، شائىر. شائىر ئەكرەم سادىروف بولدى. ھېۋۇللام رەھمەتلىك ھېۋۇللام گايىتوف بولدى. بۇلارنىڭ ھەممىسى شېئىرلارنى يازاتتى. ئۇنىڭدىن كېيىن بىز ئىجادىيەت تام گېزىتىنى چىقىراتتۇق. مېنىڭ يېتىم قالغانلىقىمدا ئانىنىڭ يوقلۇقىنى بىلمىدىم، چۈنكى مۆمىن ھەمرايېۋنىڭكى ئايالى رەنا ساۋۇت قىزى بىزگە ساۋاق بېرەتتى. شۇ ساۋاق دەرس بېرەتتى ئۇيغۇر تىل ئەدەبىياتىدىن. ئەتىگەندە مەن ئاتا-ئانامنىڭ ئۆيىگە ئالدىرىغاندەك ئۇستازلىرىمنىڭ ئۆيىگە كېلەتتىم. ئۇلار مېنىڭ چاچلىرىمنى تاراپ، مېنى مەكتەپكە ئېلىپ يېتىلەپ ئەكىرىپ كېتەتتى. شۇنىڭ ئۈچۈن ھاياتتىن مۆمىن ئاكام ئۆتكەن بولسىمۇ، ئەمدى رەپىقىسى رەنادەم ھايات، ھازىر كالىنىندا ياشاۋاتىدۇ. قازاقىستانغا ئەمگىكى سىڭگەن ئۇستاز. شۇ رەنادەمدىن پەخىرلىنىمەن، ئانامنىڭ ئورنىدا كۆرىمەن. چۈنكى ماڭا تەربىيە بەرگەن ئاشۇلاردى. ئەگەر ئۇلار تەربىيە بەرمىگەن بولسا، مېنىڭ تەقدىرىم قانداق بولاتتى، ئۇنى بىلمەيمەن. 3-سىنىپتا شېئىر يېزىشقا باشلىدىم. 5-سىنىپتا ئۇستازلىرىم بىلەن تەڭ مېنىڭ شېئىرلىرىم ناھىيەلىك «ئەمگەك تۇغى» گېزىتىدە يورۇق كۆرۈشكە باشلىدى. يەنە بىر پەخىرلىنىدىغان يېرىم، «يېڭى ھايات» دېگەن ئېسىڭىزدە بولسا، ئەرەب تىلىدا گېزىت چىققان، «ئۇيغۇر ئاۋازى»نىڭ قېشىدا، 70-يىللىرى. شۇ ۋاقتىدا بىرىنچى سانىدا مېنىڭ بىرىنچى شېئىرىم يورۇق كۆرگەنىدى. ئۇنىڭدىن كېيىن تەقدىر تەقەززاسى بىلەن ياش تۇرمۇشقا چىقىپ كەتتىم. بالىلىق بولدۇم. شېئىرنى يېزىپ ساندۇققا سېلىپ قويۇپ، ئۆزۈم ئېتىز-ئېرىقتا ئىشلەپ يۈردۈم. كېيىن يەنە شۇ تەقدىر يەنە تېشىپ قويمىدى. يولدىشىم فىزىكا، ماتېماتىكا پەنلىرىنىڭ مۇئەللىمى، ئۇستاز ساۋۇت ئاخۇنۇم نېزىيار ۋاپات بولۇپ، ۋەتەندىن چىققان ئۆزى. تۆت بالا بىلەن قالدىم 32 يېشىمدا. تەقدىر تەقەززاسى بىلەن 2 يىلدىن كېيىن ھازىرقى يولدىشىم تۇرغانجان ھەمەرباقىيېۋ بىلەن تېپىشتۇق. ۋاقتىدا تۇرغانجاننىڭ ئايالى ئاسىيەم رەھمەتلىك بەشىنچى قىزنى بوشىنىپ، 2 كۈندىن كېيىن ۋاپات بولدى. شۇنىڭ بىلەن 1 يىلدىن كېيىن ئاشقاندىن كېيىن ئىككىمىز 90-يىلى، 1990-يىلى، قانداق جاغداينىڭ قانداق بولغانلىقىنى ھەممىڭلار بىلىسىلەر. خەلقىمىز بىر پارچە نانغا زار بولۇپ ئولتۇرغاندا، بىز تۇرغان ئىككىمىز توققۇز يېتىمنىڭ بېشىنى قوشۇپ ئائىلە قۇردۇق. مېنىڭ بالىلىرىم كىچىككىنە، يېشى چوڭراق بولدى. ئوغۇللىرىم چوڭ دولقۇن شۇنچىلىك چۈشىنىشلىك، ئېغىر-بېسىق بالا بولغانلىقتىن، ئاپا، بۇلارنى خەقنىڭ ئالدىدا ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىدەك كۆرەيلى، قانىتىڭىز ئاستىغا تىقىڭ، بىز سىزدىن خاپا بولمايمىز. مۇشۇ ئاكامنىڭ بالىلىرىنى، بۇلار كىچىك، ئانىسىنىڭ يوقلۇقىنى بىلىندۈرمەي ئۆستۈرۈڭ، ئاپا، دەپ بالامنىڭ شۇنداق بىر ئۆتۈنۈش قىلغىنى بار. شۇنىڭ ئۈچۈن مەن ئۆزەم يېتىم ئۆسكەنلىكتىن، ئاشۇ توققۇز يېتىمنىڭ بېشىنى سىيپاپ، ئاشۇلارنىڭ ھاياتتا ئۆز ئورنىنى تېپىپ كېتىشى ئۈچۈن تۇرغان ئىككىلىڭ غەمخورلۇق قىلدۇق. ھازىر ئۇ بالىلىرىمىزنىڭ توققۇزىنىڭ ھەممىسىنىڭ ئائىلىلىك، ئۇلاردىن 27 نەۋرە كۆرۈپ ئولتۇرىمەن. تۇرغان ئىككىلىڭنىڭ كۆرمىگەن كۈنى ئاز قالدى، بالىلارنى چوڭ قىلغۇچە، ئۆيلىگۈچە ئېغىرچىلىقنىڭ ھەممىسىنى تارتتۇق. شۇنىڭ ئۈچۈن كېيىن بىرىنچىلەردىن بولۇپ دېھقان ئىگىلىكىنى قۇرۇپ، ھازىرقى كۈندە يولدىشىم تۇرغانجان ئىككىلەڭ شۇ دىيار دېھقان ئىگىلىكىنى باشقۇرۇۋاتىمىز. يەنە ھازىر بالىلارغا ئۆتكۈزۈپ بېرىۋەتتۇق. ئەمدى ئىجادىي ئىشىمغا كەلسەك، بىرىنچى شېئىرنى ئەمدى بىر كۈنى دەپ ئۆتۈپ كېتەي. تېلېكانالغا قارىسام، قازاقىستان تېلېكانالىدا تىجارەتچى بىزنىڭ ئۇيغۇر بالىسىنى ماختاۋېتىپتۇ. ئۇ دىلمۇرات كوزىيېۋكەن. بىز ئۇ يېزىدا دىلمۇراتنىڭ كىملىكىنى بىلمەيمىز-دە. بۇنى بىزنىڭ ئۇيغۇر بالىسىنى ماختاۋېتىپتۇ دېۋىدۇق، دىلمۇرات توغرۇلۇق 1 سائەت بىر نېمە بولدى، كۆرسىتىش. شۇنىڭدىن نېمە قىلىپ، ئۆزەم شائىر بولغانلىقتىن دىلمۇراتقا ئاتاپ، دىلمۇرات ئىنىمغا دەپ بىر شېئىر يېزىپ قويغان. بۇ شېئىر بىر نەچچە يىل تۇردى. بىر كۈنى بىر ئاسقاروف دەپ بىر قۇدىمىز بار، قايتىش بولۇپ كېتىپ، شۇنىڭ بالىسى ئۇچرىشىپ قالدى ئۆلۈمدە. نەدە، ئېتى قۇرباشتى، قۇربانجان. قۇربانجان نەدە ئىشلەۋاتىسەن دېسەم، دىلمۇرات كوزىيېۋتا دەيدۇ. يە، ئاشۇ ماختاۋاتقان، خەلق ماختايدىغان تىجارەتچى بالىدىما دېسەم، ھە دەيدۇ. ئەي، ئاشۇنىڭ بىر شېئىر يېزىپ قويۇۋىدىم، بىر قېتىم ماختالغىنىنى ئاڭلاپ، شۇ شېئىر ئۆيدە تۇراتتى دېسەم، بۇ چاپلاشتى. ھەدە، شۇ شېئىرنى ماڭا بەرگىنە. شۇ شېئىرنى دىلمۇرات 50 ياشقا كىرەتتى، كىتاب چىقىۋاتىدۇ. مەن بىزنىڭ قوراملىق بىر ھەدىمىز مۇشۇ شېئىرنى يېزىپتۇ دەپ ئاپىرىپ بەرسەم دېدى. شۇنىڭغا، ۋاي، ئۇنى نەدىن تاپىمەن مەن دەپ، ئۆيگە بارسام، بۇ بالا يامان ئۆتۈنۈپ كەتتى. ئۆيگە بارسام، ئاللا تائالانىڭ قۇدرىتىدۇ، ھېلىقى بىر نەچچە يىل تۇرغان شېئىر قولۇمغا بىردىنلا چىقتى-دە، قويغان يەردىن. ساغىرىپ كەتكەن ۋاراق. شۇنى يۈگۈرۈپ ئاپىرىپ بەردىم، بۇ بالا ئەكەتتى. بىراز ۋاقىتتىن كېيىن دىلمۇرات قول قويۇپ، كىتابىنى ئەۋېتىپتۇ. 50 ياشلىقىغا بېغىشلانغان دىلمۇرات كوزىيېۋنىڭ كىتابى چىققان. شۇ كىتابتا مېنىڭ شېئىرىم كىرگۈزۈلۈپتۇ. خەيرىيەت، بۇ شېئىر كىرگۈزۈلدى، مەن خۇشال، دىلمۇراتتىن كىتاب ئالدىم دەپ، يەنە ئېتىز ئىشلەپ يۈرەتتۇق. بىر كۈنى بىر كىشىلەر ئىزدەپ كەلدى. نېمە بولدى دېسەك، سىزنى دىلمۇرات كوزىيېۋ چاقىرىۋاتىدۇ دېدى. شېئىر دەپتىرىڭىزنى ئېلىپ كەلسۇن دەيدۇ دېدى. ئۆزەم ئېتىز ئېرىقتا. راستلىقىمىزنى ئېيتساق، ئەمدى كىيىدىغان كىيىم-كېچەكنىڭ تايىنى يوق-تە. بارماي دېسەم ئۇيات، دەپتەرنى ئېلىپ، بىر ئۆزىمىزنىڭ جوھارگۈل گايىتوۋا دېگەن قىز باردى، دىلمۇراتنىڭ قېشىدا ئىشلەۋاتقان ئېلمىرانىڭ دوستى ئىكەن. شۇ قىز ھەدەمنى ئاپىراي، ئېلمىرا يامان سوراپ كەتتى، سېنى دىلمۇرات چاقىرىدۇ. دەپتەرنى ئېلىپ دىلمۇراتقا باردۇق. ئىشىكتە ئولتۇرىمەن، دىلمۇرات 10 مىنۇتتىن كېيىن كىرسۇن دەپتۇ. شۇنداق ئوي كەلدى-دە، مەن كىم؟ يېزىدا بىر ئاددىي ئادەم، بىر مەھكىمىنى باشقۇرۇۋاتقان، چوڭ زاۋۇتنى باشقۇرۇۋاتقان ئادەمنى ئاۋارە قىلىپ، ئاشۇ ئەرزىمەس شېئىرىمنى كۆتۈرۈپ، مەشەگە كەلدىم، مەن مۇشۇ ئادەمنىڭ ۋاقتىنى ئېلىپ دەپ، ئىنتايىن خىجالەت بولدۇم. نېمە ئۈچۈن كەلدىم دەپ. ئۆزىڭىزنىڭ كەمتەرلىكىدە شۇ. شۇ خىجالەت بولغاندىكىن، بىر ۋاقتىدا كىرسۇن دېدى، شېئىرلارنى ئېلىپ كىرىۋىدىم. سالاملىشىپ، ئۆزىنى تونۇشتۇرغاندىكىن، مۇنۇ شېئىرنى مېنىڭ ئاپام شەرەپەتخان ھاجىم ئوقۇپ، مۇشۇ قىزنى تاپ، سېنى كۆرمەي تۇرۇپ، بىلمەي تۇرۇپ، مۇنداق شېئىر يازغان ئادەم بۇ پاچ-پۇرات ئادەم ئەمەس. ئىنتايىن مېنىڭغا ئوخشاش دەرد تارتقان بىر قىز بولۇشى كېرەك. سەن مۇشۇنى تېپىپ، مۇشۇ شېئىرلىرىنىڭ يورۇق چىقىشىغا ياردەم قىل دېگەن. مەن شېئىرلىرىڭىزنى ئاپامغا ئاپىرىپ ئوقۇتۇپ بېرەي. شەرەپەتخان ھاجىم مۇئەللىم بولغانغۇ، دەررۇ قاراڭ شۇنى. ئاپام ئوقۇپ باقسۇن شېئىرلىرىڭىزنى، مەن چەت ئەلگە ماڭدىم، ھازىر سىزنى 10 مىنۇتتىن كېيىن مەن چەت ئەلگە كېتىشىم كېرەك دېدى. قوقۇپ كەتتىم. بىراز ۋاقىتتىن كېيىن خەۋەر كەلدى، كىتابلىرىڭىز، شېئىرلىرىڭىز چىقىدىغان بولدى دەپ. شۇنىڭ بىلەن بىرىنچى مانا مۇشۇ قەلبىم مىنارىسى دېگەن كىتابنى چىقىرىشقا دىلمۇرات كوزىيېۋ ئۆزى 280 مىڭ ئاقچا تۆلەپ، تۈرك نېمىسىدە، باسمىخانىسىدا، ئۇ ۋاقىتلاردا تۈرك باسمىخانىسى، شۇ يەردە چىقارغان مۇشۇ بىرىنچى كىتابىم. مۇشۇ كىتابتىن كېيىن، كىتابنىڭكى نېمىسىنىڭكى، شېئىرلارنىڭ شۇنداق كۈچلۈكلۈكىدىنمۇ ئوقۇغان ئادەملەر ھەيران قېلىپ، كىتاب شۇنىڭ بىلەن ئىلھام مۇكاپاتىغا تەۋسىيە قىلىندى. مۇشۇ كىتابتىن ئىلھام مۇكاپاتىنى ئالدىم، بىر كىتابتىن. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى كىتاب، ئاخىرقى ياپراق، بۇ قاپچىغايلىق ھاجىم تاشگۈل، يەنە بىر كىتابىڭىزنى مەن ياردەم قىلاي دەپ، ئۆزىڭىز بىلىسىز، رەيھان ھەدە پىدا قىزى مۇشۇ كىتابىمنىڭ چىقىشىغا، ئاخىرقى ياپراققا ئۇ كىشى ياردەم قىلدى. غېنى باتۇر بىلەن بىللە يۈرگەن پىدا، ئۆزى قوراملىقكەن، ئاتا-بوۋىسى قورامدىكەن، چوڭ دادىلىرى قورامدا ئاتودا ئېتىلىپ كەتكەنكەن. شۇنىڭ بىلەن ماقالىلىرىمنى ئازىيە بۈگۈن 2006-يىلى ئېچىلغاندىن كېيىن، 3 ئايدىن كېيىن ماقالىلارنى ئېلىپ ئازىيە بۈگۈن گېزىتىگە بارغاندا، ئابدۇللا مۇشۇروف مۇشۇ ئەمگەكچى قازاق ناھىيەسى بويىچە سىز بىزگە مۇخبىر بولۇپ بەرسىڭىز دەپ ئابدۇللا مۇشۇروفقا تۇتۇلۇپ قالدىم-دە. ئاشۇنىڭ بىلەن ئەمگەكچى قازاق ناھىيەسى بويىچە مۇخبىر بولۇپ ئىشلىدىم. ئەمدى مېنىڭ مۇشۇ دەرىجە، مېنىڭ مۇشۇ دەرىجىگە يېتىشىمگە، مۇشۇ مۇخبىرلىق، مەن ئوقۇمىغان ئادەممەن. ئۇنىڭ مەن يوشۇرمايمەن. يېزىدا مېنىڭ ئوقۇش مۇمكىنچىلىكىم بولمىدى. ئۆزۈم ساپ 5كە ئوقۇساممۇ، ئۇياققا داۋاملاشتۇرۇپ كېتەلمىدىم ئوقۇشنى. ئەمدى مېنىڭ مۇشۇ ماقالىلارنى دۇرۇس يېزىپ، گېزىت بەتلىرىگە يورۇق كۆرۈشكە بىرىنچى ماڭا ئۇيغۇر ئاۋازىنىڭ كۆرسەتكەن ئۈلۈشى چوڭ. چۈنكى كوممۇنىزم تۇغى ئۇ ۋاقىتلاردا ئۇيغۇر ئاۋازى ماقالىلىرىمنى ئۇيغۇر ئاۋازى چىقىرىپ تۇراتتى. ئۇ ۋاقىتتا ئۇيغۇر ئاۋازىنى يولداش ئازاماتوف باشقۇراتتى. شۇ يەردىن مۇكاپاتلارمۇ كېلەتتى، ئاندىن شېئىرلىرىم چىقىپ تۇردى. كېيىن ئۇيغۇر ئاۋازىدىن كېيىن ئازىيە بۈگۈن ئېچىلغاندا ئازىيە بۈگۈنگە مۇخبىر بولدۇم. 8 يىل ئۇ يەردە ئۆزىڭىز بىلىسىز قانچىلىك قىينالغىنىمىزنى. رەھمەتلىك ئابدۇللام مىللەتكە ئىشلەيمەن دەپ تەڭرىتاغ كانالىنى ئاچتى، شۇنىڭ گۇۋاچىسى بولدۇم. ئازىيە بۈگۈننىڭكى پۈتكۈل قىيىنچىلىقلىرىنى بىرگە تارتتۇق. كېيىن ئەمدى بۇ ئازىيە بۈگۈن گېزىتىدە بىرىنچىلەردىن بولۇپ ئەلىشىر خېلىلوف ئىشلىگەنكەن. ئۇنىڭدىن كېيىن سىزگە ئەلىشىر خېلىلوفتىن كېيىن ئەخمەتجان ئىسراپىلوف بىراز زامان نېمە، مۇھەررىرلىك قىلدى. ئۇنىڭدىن كېيىن سىزگە مۇختەر ئابدۇراخمانوف، مۇختەر ئاكام ئابدۇراخمانوف ئۇ مۇھەررىرلىك قىلدى بىراز ۋاقىت. ئۇنىڭدىن كېيىن سىزگە نېمە، ئىبراھىم ئەخمەت سابىر كەلدى بىزگە مۇھەررىر بولۇپ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئاتاقلىق ژۇرنالىست، يازغۇچى ئاۋۇت ماسىموف، ئۇنى ھەممىڭلار بىلىسىلەر، شۇنداق كۆرنەك يازغۇچىلارنىڭ بىرى. ئاۋۇت كەلدى. ئاۋۇت كەلگەندىن كېيىن بىزنىڭ گېزىتىمىز قەدىمكىدەك تەرەققىي ئېتىشقا باشلىدى. جانلىنىشتى. بىراقتا ئەمدى ئۆزىڭىز بىلىسىز، مۇشۇ مەبلەغ تاپچىلىقى قىيىن بولغانلىقتىن، ئىنتايىن ئېغىرچىلىق بولغانلىقتىن، ھەربىرىمىزنىڭ ئائىلىسى بار. شۇ ئېغىرچىلىقلار بىراز بىزنى مەڭدىتىپ قويدى. ئاۋۇت ماسىموف بىزدىن كەتتى. كەتكەندىن كېيىن بۇ گېزىت يېپىلىدىغان ياققا ئۆتتى. ئەمدى گېزىت يېپىلدى دەپ، بوپتۇ دەپ، نېمە قىلايلى، ماڭايلى دېسەك، ئابدۇللامنى تۇتۇۋېلىپ، سىز مۇشۇ گېزىتكە رېداكتور بولىسىز. ئۇ ۋاقتىدا مېنىڭ ئەمدى شۇنچە قورقتۇم-دە، چۈنكى مەن ھېچ يەردە ئوقۇمىدىم. مەن ھېچبىر گېزىتتە ئىشلىمىدىم. ماتېرىيالنى ئەۋېتىپ بېرىمەن، كېتەتتىم. شېئىر يازاتتىم. ئەمدى بۇ گېزىتلەردە ئىشلىمەي تۇرۇپ، مەن قانداق بۇ گېزىتنى باشقۇرىمەن دەپ مەن ئۇنىمىدىم. ئۇنىمىغاندا بىرىنچى بولۇپ يولدىشىم تۇرغانجان مېنى مۇشۇ ئىشقا كۆندۈردى. سەن شائىرمۇ؟ سەن مىللىتىم، مىللىتىم دەپ شېئىر يېزىشنى بىلىسە، مىللىتىڭنىڭ بىردىنبىر ئەمدى گېزىتى، ئۇيغۇر ئاۋازىنىڭ يېنىدا چىقىۋاتقان، مۇشۇ خەلق ئوقۇۋاتقان گېزىتنى يېپىۋېتىپ كەتسەڭ قانداق بولىدۇ؟ خەلق سېنى چۈشىنىدۇ. سېنىڭ خاتالىقىڭنى خەلق كەچۈرىدۇ، خاتا كەتسەڭ. چۈنكى گېزىتنى ئامان ئېلىپ قېلىش ئۈچۈن سەن بىلمىسەڭمۇ شۇ يەردە بوپتۇ دەپ بىر ئادەم كەلگۈچە، بىر مۇھەررىر كەلگۈچە ئولتۇرۇپ تۇراي دېگىنىڭنى خەلق چۈشىنىدۇ. نېمىشقا ئىشلىمەيسەن؟ بۇ قورامدىن كېلىپ، مانا مۇشۇ ماتېرىيالنى ئايدا ئىككى قېتىم ئەكىپ قويغۇچە قانچە قىينىلىمىز. قورامدىن كېلىپ مەن قانداق بۇ يەردە مۇھەررىر بولىمەن دېسەم، مەن توشۇيمەن سېنى. گېزىتنىڭ پۇلى بولمىسا، ئىككىمىزنىڭ پېنسىيىسى بار، مىللەت ئۈچۈن پېنسىيىمىزنى خەجلەيمىز، بالىلارنى چوڭ قىلىپ بولدۇق. ئورنى-ئورنىغا قويدۇق، ھېچكىمنىڭ بىزدە ھەققى قالمىدى. شۇنىڭ ئۈچۈن مىللەتكە پېنسىيىمىزنى خەجلەپ، مەن سېنى مانا توشۇيمەن. خەلقنىڭ ئوغلى، خەلقنىڭ ئوغلى ئۈچۈن شۇنچە بىر نومۇر مەن كەلگەندىن كېيىن چىقتى. ئىنتايىن ئۇخلىمىدىم دېسەم بولىدۇ، خەلق نېمە دەيدىكىن دەپ قورقتۇم. تېپىش، ئىككىنچى نومۇرى چىقتى. يەنە تېپىش. ئۈچىنچى سانىغا كەلگەندە، تاشگۈل، رەھمەت، گېزىتنى ئامان ئېلىپ قالغىنىڭىزغا دەپ، نۇرغۇنلىغان كىشىلەردىن قوڭغۇراق كېلىشكە باشلىدى. شۇنىڭ بىلەن مانا 3 ئاي ئولتۇرۇپ بېرەي دەپ ئابدۇللام بوپتۇ، بىر ئادەم تېپىپ ئالغۇچە، مۇھەررىر تېپىپ ئالغۇچە دېگەن ئادەم ھازىر مانا 5 يىلغا، 4 يىلدىن 5 يىلغا كەتتى مەن بۇ گېزىتنى باشقۇرۇۋاتقىنىمغا. ئەمدى گېزىتنى قانداق باشقۇرۇۋاتىمەن، قانداق چىقىۋاتىدۇ، ئۇنىڭ باھاسىنى خەلقىم سىلەر بېرىۋاتىسىلەر. ئەمدى مېنىڭ مۇشۇ گېزىتنىڭ تەلتۆكۈس، خاتاسىز چىقىشى ئۈچۈن بىردىنبىر ئەمگەك قىلىۋاتقان بىزنىڭ ئېسىل شائىرىمىز، داڭلىق شائىرىمىز، ھېچبىر مۇكاپات ئۈچۈن ئىشلىمىگەن، مىللەتكە خىزمەت قىلغان ئىلاھۇن ئاكا جەلىلوف كەتمىدى. دۇرۇس. مېنى تەربىيەلىگەن، ماقالىلارنى دۇرۇس يېزىشقا تەربىيەلىگەن ئاشۇ ئىلاھۇن ئاكام، ئۇ مېنىڭ ئۇستازىم. ئىجادتىكى ئۇستازلىرىم مۆمىن كامىللار بولسا، ئۇنى ئەمگەكتىكى، مەتبۇئاتتىكى ئۇستازىم مېنىڭ ئىلاھۇن ئاكام جەلىلوف دەپ بىلىمەن. ئۇنىڭدىن كېيىن مانا ئابلەخەت ھوشۇرنى ئۆزىڭىز بىلىسىز، مانا ئاشۇ گېزىت چىققان كۈنىدىن باشلاپ ئاشۇ بالىنىڭ قىلغان ئەمگىكى، بىرىنچى قىرغىزىستاندىن توشۇغانكەن بۇلار، ئابدۇللام بىلەن گېزىتنى ئاشاقتىن باسمىخانىدىن چىقىرىپ، كېيىن ئالمۇتىدا چىقتى. بۇ ئابلەخەتنىڭ ئەمگىكى ئىنتايىن چوڭ. بىباھا. مەن مۇشۇلار بار ئۈچۈن مەن ئەشەدە ئىشلەۋاتىمەن. چۈنكى كوللېكتىپ ياخشى. بۇلار مېنى چۈشىنىدۇ، مەن بۇلارنى چۈشىنىمەن. ئەنە بۇ ئابدۇللام ئوشۇروفقا كەلسەك، رەھمەتلىكنىڭ مەيلى كىم نېمە دېسۇن، مىللەت ئۈچۈن ئىككى بايراقنى تىكلەپ كەتتى. بىرى تەڭرىتاغ كانالى، بىرى مۇشۇ ئازىيا بۈگۈن گېزىتى دەپ ئويلايمەن. چۈنكى تەڭرىتاغ كانالىنىڭ ئېچىلغان ۋاقتىدا ئەشەدە بولغان ۋەقەنى كۆرسىڭىز، ئۆزى شۇ كۈنلىرى 20 چىقىپ كېتىپتۇ ساخىرى، شۇ قەنت ئاغرىقى بىلەن ئاغرىۋاتقان ۋاقتىكەن. شۇنىڭغا قارىماستىن ئەشەدە قۇرۇق چاينى كۆتۈرۈپ، كېچە-كۈندۈز ئولتۇرۇپ تەڭرىتاغ كانالىنىڭ ئېچىلىشىنى كۈتتى. ئۇنى مەن گېزىتلەردە يازدىم. تەڭرىتاغنىڭ كۇنۇپكىنى بېسىپ، پۈتكۈل قازاقىستان بويىچە خەۋەر ماڭغاندا، ئابدۇللامنىڭ كىچىك بالىدەك تەتۈر قاراپ يىغلىغىنى تېخىچە كۆز ئالدىمدا. سىز قەنت ئاغرىقى بىلەن ئاغرىۋېتىسىز، قورسىقىڭىز ئېچىپ كەتتى، نېمىشقا تاماق يېمەيسىز دېسەم، سىلەرمۇ قورسىقىڭلار ئاچقۇ دەيدۇ. بىز باشقا، سىز باشقا دېسەم، مانىغۇ دەيدۇ. بىر تال پىراشكىنى، سامسىدىن تۇتۇۋېلىپ، ئەشەدە ئۇياقتىن بۇياققا قۇرۇق سامسىنى يەپ، ئەشۇنىمۇ يەپ بولالماستىن، تەڭرىتاغ ئېچىلدى، مانا كۇنۇپكىنى باس دېگەندە، ئاشۇ كۇنۇپكىنى باسقاندا قولىدا يېرىم سامسا، كۇنۇپكىنى بېسىپ بولغاندىن كېيىن چەتتە تۇرۇپ قاراپ، كىچىك بالىدەك يىغلىغىنى. كۆز ياشلىرىنىڭ ئاشۇ نېمىگە، يېلەلمىگەن يېرىم سامسىغا تامچىلىغىنى تېخى كۆز ئالدىمدا مېنىڭكى. شۇنىڭ بىلەن بۇ كانالنىڭكى تەقدىرى ئەمدى ھازىر ئۆزىڭىز بىلىسىز، مەبلەغقە باغلىق بولدى. ئاخىرقى كۈنلەردە ئابدۇللامنىڭكى نېمىسى، تىجارىتى كاساتلىققا ئۇچرىدى. شۇنىڭ بىلەن تەڭرىتاغ كانالى خەلق بىلەن يۈز كۆرۈشۈشتىن توختاپ قالدى. ئۆزى مانا بىيىلقى ۋەقەنى ئالغان ھالەتتىمۇ مۇشۇ ئاخىرقى ۋەقەلەرنى بۇلتۇر يىلنىڭ ئاخىرىدا ئۆزى ئاغرىپ تۇرۇپ كانالنىڭ تەقدىرىنى شۇنچىلىك ئويلىدى. ئۇ كانال ئابدۇللا ئوشۇروفنىڭكى نېمىگە تەلمۈرۈپ كەتتى. تېلېۋىزورغا دەيدۇ، شۇ كانال قاچان ئېچىلىدۇ دەپ. ئاخىرقى كۈنلىرىدە. شۇ ۋاقتىدا سۆزلەمەستىن ماڭا تېلېفون قوڭغۇراق قىپتۇ. ئۇچۇر ئەۋېتىپتۇ، ئۇچۇردا سۆزلەمىگەن. ئاۋازى يوق. ئاۋازى يوق. سۆزلەمىگەن. ئاشۇنى ئامان ئېلىپ قېلىڭ، گېزىتتىن كەتمەڭ، گېزىتتىن كەتمەڭ. ئامان ئېلىپ قېلىڭ، مەن سىزگە ئىشىنىمەن دېگىنى. قىزىنىڭكى، دادام ئۆلىدىغان ۋاقتىدا ھەدە، ئاپام دېمىدى، 90 ياشقا كىرەي دېگەن ئاپامنىڭ ئېتىنى ئاتىمىدى. ئائىلىسىگە گەپ قىلمىدى. بىزنى چاقىرىپ، مېنى چاقىرىپ، تەڭرىتاغ كانالى بىلەن ئازىيە بۈگۈننى ئامان ئېلىپ قال دەپ كۆز يۇمغىنى. تېلېكانالغا تەلمۈرۈپ كەتكىنى، تەڭرىتاغنى چىقىدۇ دەپ دېدى. نامىزى كۈنى تەڭرىتاغ ئېچىلدى. شۇ يەردە قىزلىرىنىڭ يىغىسى، دادام بىر كۈن بۇرۇن ئېچىلغان بولسا، ئۇمۇ تېخنىكىلىق ئىشلارغا باغلىنىشلىق ئېچىلمىغان بولۇشى كېرەك. بىر كۈن بۇرۇن ئېچىلغان بولسا، دادام ئۇ دۇنياغا كۆرۈپ كەتسىمەتتىمۇ دېدى. شۇنىڭ بىلەن ئۇ بالىلارنىڭ يىغىسىغا چىدىماستىن، قايتىدىن يەنە كېلىپ بىر سانىنى چىقىرالماي قالدۇق. يىلنىڭ ئاخىرىدا، 2018-يىلى ئابدۇللامنىڭ نېمىسىدىن كېيىن، ۋاپاتىدىن كېيىن، قايتىدىن ئامال يوق كېلىپ، مۇشۇ گېزىتكە يەنە قايتىدىن بۇلتۇر ئولتۇرغىنىم شۇ، ئەرۋاھ خەتىرى، ئابدۇللامنىڭ نەچچە ئادەم كەلدى، گېزىتنى سېنىڭ شەخسىي گېزىت بولغاندىكىن ھەقلىق قىلىپ چىقارمامسەن؟ گېزىتنىڭ ماقالىلىرىغا تىن ئېلىپ چىقارساڭ، گېزىت ئۆزىنى ئۆزى بېقىپ كېتىدۇ دېگەن ئادەملەرنى ئابدۇللام قوغلاپ چىقىرىۋەتكەن. مەن پۇلغا ئەمەس، مىللىتىمگە، ئەشۇ يىراق يېزىدىكىلەر، ئاتا-ئانىلارنىڭ قىلغان ئەمگەكلىرى، دېھقانلارنىڭ قىلغان ئەمگەكلىرىنى، مىللىتىمنىڭ تارىخىنى، سەنئىتىنى، ئالىملىرىمىز، يازغۇچىلىرىمىزنى، ھاياتتىن ئۆتكەن ئۇلۇغ ۋەتەن ئۇرۇشىدا يوقاپ كەتكەن ئىنسانلىرىمىزنى، ئاشۇلار توغرۇلۇق ماقالىلارنى، ئارقا سەپتە ئىشلىگەن ئاش باشاقلارنى تېرىپ كۈن كۆرۈپ، بالىلىرى ئۆلۈپ كەتكەن ئانىلارنىڭ ھاياتىنى چىقىرىمەن دەپ، مەن بۇ گېزىتنى چىقارغان. مەن بۇ گېزىتنى پۇل تېپىش ئۈچۈن چىقارمىدىم. ئانا تىلدا گېزىت چىقىدۇ، مەن ئۆلگەندىن كېيىنمۇ چىقىدۇ دېدى. شۇنىڭ ئۈچۈن گېزىتنىڭ ئانا تىلدا يورۇق كۆرۈۋاتقىنى شۇ، شۇ ئەرۋاھ خەتىرى ئۈچۈن بارلىق قىيىنچىلىقلارغا چىداپ، گېزىتنى يورۇتۇپ كېلىۋاتىمىز. بۇلتۇر ئابدۇللامنىڭ ۋاپاتىدىن كېيىن گېزىتىمىزنىڭ سانى قىسقىراپ كەتكىنى، ئوقۇرمەنلىرىمىزنىڭ كۆپلىگەن ئادەملەر ئابدۇللام ھاياتتىن ئۆتتى، ئەمدى بۇ گېزىت باشقا چىقمايدۇ دەپ، سۆز تارقىلىپ كەتكەنلىكتىن، بىكارغا يېزىلساق، ئەتىگۈن چىقماي قالسا قانداق قىلىمىز دەپ، كۆپى يېزىلمىغان. بىراق، مەيلى گېزىت يېپىلىپ كەتسە، تىنىمىز كەتسە كېتەي دېگەن 3000 ئوقۇرمانىمىز گېزىتكە يېزىلدى. ئاشۇلارنىڭ كۈچى بىلەن گېزىتنى بىر يىل ئامان ئېلىپ قالدۇق. ئايلىقىمىز 10 ئاي، 9 ئايغا يەتسىمۇ، ھازىر ئابدۇللامنىڭ قىزى ئايدەم بىزگە، ئايدەم ئابدۇللا قىزى ھوشۇرova بىزگە ئايلىقىمىزنى تۆلەپ كېلىۋاتىدۇ. بىر قىزىمىزنىڭكى، كومپيۇتېردا ئولتۇرغان قىزىمىزنىڭ ئايلىقىنى بىزنىڭ كوللېكسىيونېر، داڭلىق خەلقىمىزنىڭ ئوغلانى، بىزنىڭ ئاتاقلىق ئازات ھېكىم بەگ بىر ئايلىق، بىر قىزىمىزنىڭ ئايلىقىنى ئۇ تۆلەپ بېرىۋاتىدۇ. مانا 4-5 ئاي بولدى، ھەر ئايدا ئەكېلىپ ئايلىقىنى تۆلەپ بېرىدۇ. مۇشۇنداق ئىشلار ئەختەرمەدە. مىللەت، خەلقىمىزنى دەپ پۈتۈن قىيىنچىلىققا چىداپ تۇرغان ئىككىلەڭنىڭ يولى بېرىپ كېلىشى 260 كىلومېتىر يولنى بېسىپ، مۇشۇ گازېتتا ئولتۇرىمىز. ئەمدى بىيىل ئوقۇرمانلىرىمىز خۇدايىم بۇيرۇسا گېزىتكە كۆپ يېزىلسا، مۇشۇ گېزىتكە ياخشى بىر مۇھەررىر كەلسە، گېزىتنىڭ تىراژى كۆپەيگەندىكىن، ئامان-ئېسەن گېزىتنى ياشلارغا تاپشۇرساق، ياشلارمۇ شۇ ئانا تىللىق گېزىتنى يوقاتماي، ياقى داۋاملاشتۇرسا دېگەن ئويىمىز بار. راست، بىز گېزىتتە كۆپ نەرسىنى يازالمايمىز، خەلقنىڭ تەلىپى كۆپ. چۈنكى بىزدە يا مۇخبىر يېتىشمەيدۇ، يا گېزىتخانىدا ئىشلەيدىغان، گېزىتنى تەكشۈرەيدىغان جىق ئىشلار بار. رېداكتورلار شۇ نېمىنى، ھەرپلەرنى خاتاسىنى تەكشۈرۈپ سالىدىغان ھېچكىم يوق. گېزىتنى، ماتېرىياللارنى تۆت رايون، بەش رايون بويىچە يىغىپ ئەكېلىدىغانمۇ ئۆزۈم ئەكېلىپ ياساپ، يېزىپ، توغرىلاپ چىقىرىدىغانمۇ ئۆزىمىز. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ھازىرقى نېمىگە، مۇشتەرى توپلاشتا رايونلارغا بارىدىغان ئۆزۈم. شۇنىڭ ئۈچۈن كۆپ رايونلاردا چاقىرسا، يا ئالمۇتىلاردا چاقىرسا، سەككىز رايون بويىچە يېتىشەلمەي كېتىدىغىنىم شۇنىڭدىن. قانىتىم بولسا ئۇچۇپ بارغۇم كېلىدۇ، ئەمما مۇمكىنچىلىك يار بەرمەيدۇ. ھازىرقى ئەھۋالىمىز شۇ گېزىتنىڭكى. شۇنداق ياخشى، تاجگۈل، تەپسىلىي شۇنداق توختىلىپ ئۆتتىڭىز. ئەمدى دېمىسىڭىزمۇ، بىز پۈتۈن خەلق بىلىدىغان بار، بىلمەيدىغان بار. سىلەر تاڭ چىقىشى بىلەن، تاڭ نۇرى بىلەن تەڭلا ماڭىسىلەر. 4-5تە ئۆيدىن چىققان بولساڭلار، كېلىپ شۇ قورسىقىڭ، چاي ئىچەمسىلەر، ئىچمەمسىلەر، ئاللا تائالا ئۆزى بىلىدۇ. ئاشۇ يولدىن ئۆزەڭلار بېنزىننىڭ نېمىسىنى ئۆزەڭلار تارتىپ، پۈتۈن خىراجەتنى ئۆزەڭلار شۇ دېمىسىڭىزمۇ پېنسىيىنى ئىشلىتىپ، ئۇنى چۈشەنگەن بار، چۈشەنمىگەن بار. مۇشۇ قىيىن ئەھۋالدا مانا مۇشۇ گېزىتلەرنى چىرايلىق، مەنالىق، ياخشى چىققىنىغا پۈتۈن خەلقنىڭ ئېتىبار، تېلېفون قىلىپ دەۋاتىدۇ، سىلەرمۇ ئاڭلاۋاتىسىلەر، بىزمۇ ئاڭلاۋاتىمىز. ئەمدى بۇ گېزىت، رەھمەتلىك ئابدۇللا مۇشۇروفنىڭ ياتقان يېرى يۇمشاق بولۇپ، روھى جەننەتتە بولسۇن، دېمىسىمۇ بىزگە مىراس قويۇپ كەتتى. ئازىيە بۈگۈن بىلەن تەڭرىتاغ. خۇدايىم بۇيرۇسا تەڭرىتاغمۇ ئېچىلىپ قالار. ئەمدى ئابدۇللا مۇشۇروفنى ئەسكە ئېلىپ ئولتۇرىمىز. دېمىسىڭىزمۇ مەن ئاز بولسىمۇ، كۆپ بولسىمۇ مەن بۇرۇندىن بىللە ئىشلىگەن، كېيىنمۇ بىللە ئىشلىدۇق. ئەمدى شەھەرلىك ئېتنو مەدەنىيەت مەركىزىدە 22 يىل مەن ئەشەدە خانىم-قىزلار رەئىسى بولۇپ ئىشلىگەن بولسام، كېيىن جۇمھۇرىيەتتە 9-10 يىل ئىشلەپ، يەنە رەھمەتلىك ئابدۇللا مۇشۇروف ئاختۇرمىدە كەلسىڭىز، بىر مەسلىھەت قىلساق، بىر ئىش قىلساق دەپ چاقىرغاندا كېلىپ، مەن ئابدۇللامنىڭ قانچىلىك ئاز گەپ قىل، كۆپ ئىشلەيدىغان ئىنسانلارنىڭ بىرى ئىكەنلىكىگە مەن كۆزۈمنى يۇممايمەن، ھەر قاچان دەيمەن. نېمىشقا دېسە، ئابدۇللا مۇشۇروفنىڭ قىلغان ئەمگىكى بىباھا. مەرد، ھەقىقىي ئوغلان، مەن قىلدىم، مەن ئەتتىم دېمەتتى. جۈرۈڭە ئاختۇرما، ھېلى چاقىرمىسۇن، يېزا-يېزىلارغا، مەكتەپلەرگە باراتتۇق. ئاشۇ ھەر بىر مەكتەپكە بارغاندا قۇرۇق قول بولماتتى. قوراملاردا. مۇشۇ ھەر بىر مەكتەپكە تېلېفون قىلاتتى، نېمە ئاپىرايلى؟ ئەمدى ئاخىرقى بىزنىڭ قورامدا دېمىسىڭىزمۇ، يېتىم بالىلارغا ھېلىقى دۈگىلەك ئۈستەل ئۆتكەزگەندە، ئەختىرىم، ساداڭگە ئەختىرىم ھەدە، بىز ئاشۇ بالىلار مۇنداق قولىنى ھەرىكەت قىلىدىغانغا ھېلىقى قەدىمكى ئويۇنچۇق ئەمەس، قەدىمكى كومپيۇتېر باركەن، ئاشۇنى ئىزدەپ ئالساق دېگەندە، مەن دۇرۇس دەيسىز دەپ شۇ كومپيۇتېرلارنى ئىزدەپ ئاپاردۇق. ئەڭسىكىن ھەر بىر بالىغا نېمە كېرەك؟ ئا بالا مۇنداق ئاغرىيدىكەن، مۇنۇ بالا دەپ ھەر بىر سوۋغىنى دېگەندە، مەن ئابدۇللامغا نېمە دېگەن كۆڭلى مۇنۇ ئابدۇللامنىڭ، ھەر بىرىنىڭ كۆڭلىنى ئالسام، ئەڭسىكىن ئاختۇرمىدە بىز ئاشۇ بالىلارغا بېقىۋاتقان ئانىلارنىڭ كۆڭلىنى ئالايلى دەپ شۇ ئانىلارغا قىلغان ھۆرمىتىگە سوۋغىلارنى ئاپىراتتى. ئاللا تائالا بەردى دەيمەن. ئۆزى دەۋاتسىز، قەن ئاغرىقى بىلەن ئاغرىپ، 27 بولسىمۇ، دوختۇرخانىنىڭ ئىشىكىنى كۆرگەن ئەمەسكەن. سىز نېمىشقانداق ئۆزىڭىز قارىمايسىز، نېمىشقا ئاختۇرىمەن دەپ، مېنىڭ ۋاقتىم يوق. مۇشۇ ياش كېتىدىغان، مۇشۇ ئۆلۈپ كېتىدىغىنىنى بىلگەندەك، ئانى قىلىۋالاي، مۇنى قىلىۋالاي دەپ، ئاشۇ يۈگە-يۈگە ئاسان ئەمەس خەلق بىلەن ئىشلىمەك. خەلقىمىزنىڭ يېرىمى چۈشەندى، چۈشەنمىگەنلەر، نادان ئادەملەر ئەسكى پاراڭلارنى قىلدى، لېكىن ئاللا تائالا بىلىدۇ. بىز بىلىمىز قانچىلىك ئابدۇللامنىڭ قىلغان ئەمگىكىنى. مېنىڭ ئېسىمدە، شۇ ماگېللان شارىپوف رەئىس بولۇپ ئىشلىگەن چاغلاردىمۇ، ئابدۇللام، ئابدۇللام دېسە، كىمكى بۇ ئابدۇللام دەتتىم. شۇ ۋاقىتلاردا ئابدۇللام كېلىپ، ماگېللان بىلەن تەڭ. ماگېللان نەگە بارسا، يېنىدا ئابدۇللام بالا بار دېدى. ۋوي، بۇ بالا كىمكەن دەپ، شۇ ۋاقىتلاردا مەن ھەقلىم ھەيران قالغان. قەيەرگە بارمايلى، شۇ ۋاقىتلاردا كومپيۇتېر يېڭى چىققان ۋاقىتلاردا ئابدۇللام ھەر بىر مەكتەپكە ئىككىدىن، ئۈچتىن، بەشتىن كومپيۇتېرلارنى ئاپىراتتى. مەن ئالدىم، مەن ئاپىراي، مېنى دېمە، دەتتى. ماگېللانغا مېنىڭ ئېتىمنى چىقارما. شۇ ۋاقىتتا ئالامەت ئىشلارنى قىلغان. شۇنىڭ ئۈچۈن ماگېللان مانا شۇنداق ئەمگىكى بىلەن تىياتىرنى، پۈتۈن خەلقىمىزنى قوللاپ-قۇۋۋەتلەپ، ئەمدى ئۇ ۋاقىتلاردا مىللىتىم، خەلقىم دېگەن ئىنسانلار ئىشلىدىغۇ. ھېلىقىندەك ۋاقتىنى نېمە قىلماي. شۇلارنىڭ ئىچىدە مانا شۇ ۋاقتىنى ئىشلەپ كېلىپ، مانا مۇشۇ كەمگىچە تۇرغان ئىككىڭلارنىڭكى ئىشى بىباھا. بۇ ئازىيا بۈگۈن گېزىتى مانا 15 بەتقۇ دەيمەن، 18 بەت. 16 بەت. ئارىلاپ 18، ئارىلاپ 16، 16 بەت. ھەر بىر بەتتە بىزنىڭ تارىخىمىز، بىزنىڭ ئۆرپ-ئادەتلىرىمىز، بىزنىڭ ياش شائىرلىرىمىزنىڭ شېئىرلىرى، ئۇندىن كېيىن ھېكايىلەر. ھېكايىلەر، ئۇندىن كېيىن ئۇيغۇر تېبابەتچىلىك، ھەر بىر مېۋە-چېۋە، گۈل بولسۇن، قانداق كۆكتات بولسۇن، قانداق ئىشلىتىش كېرەك، قانداق يېيىش كېرەك، مانا مۇشۇ گېزىتىمىزدە ئوقۇپ، ھاۋالە ئېلىپ، خەلقىمىز شۇنداق سۆيۈپ ئوقۇيدۇ. ئۇندىن كېيىن بولسىمۇ بىزنىڭ ئىلاخۇن ئاكا جەلىلوۋنىڭ قىرغىنلار دېگەن كىتابىدىن ھەر بىر گېزىتتىن ئوقۇپ يىغىۋاتقان ئىنسانلارنى كۆرگەنمەن. شۇنچىلىك نېمىسىڭىزمۇ ئىلاخۇن ئاكامنىڭكى ئىشى بىباھا. ماڭا پۇل دېمەي، كېچە-كۈندۈز دېگەن ۋاقتىدا قارىسىڭىز كېلىپ ئولتۇرغان. بۇ ئىلاخۇن ئاكامنىڭ بىلىمى، بۇ ئىلاخۇن ئاكامنىڭكى ئەمگىكى، بۇ ئىلاخۇن ئاكامنىڭ مىللەتنىڭ سۆيگىنى، ئۆرپ-ئادەت، رەسىم-قائىدىلىرىمىز بىلەن ئۆزى شۇنداق كەمتەر، ئۆزى شۇنداق كىچىك پېئىل، شۇنداق كىچىككە كىچىك، چوڭغا چوڭ. شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇ گېزىتنى قۇدۇق قازغاندەك سىلەر ئىشلەپ، شۇنداق مەنالىق قىلىپ ئەكېۋاتىسىلەر. ئەمدى بۇنىڭ باھاسى بار-يوقى 2335، 2400 شەھەر بويىچە. شەھەر بويىچە. ئەمدى 2400 تەڭگە، 2,5 مىڭ دەپ قويۇڭ، شۇنداق ئەرزان. يېزىلار بويىچە. ئەمدى بىر بۇنى، ئەمدى ھازىر ناھايىتى كۆپ نېمە، ناھىيە بولسۇن دېسەك، شەھەردىمۇ ناھايىتى كۆپ ئوقۇيدۇ. بولسىمۇ بىزنىڭكى ئالغاباس مەھەللىسىدە، بىلىسىز، ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى روشەنگۈل ھاجىم ماسىموۋا، ئۇندىن كېيىن يىگىت بېشى، بىردىنبىر ھالال ئىشلەيدىغان دەپ ھەر قاچان دەيمەن ئۆزىگە، ھاسان ھاجىمغۇ دەيمەن. نېمىشقا ھاسان ھاجىم بىلەن مانا مۇشۇ ئىككىسى ھەر قاچان گېزىت چىققان چاغدا 100 گېزىتنى ئاشۇلار ئۆزلىرى ئېلىپ، ئەتىگەنلىك بامدات نامازىنى ئوقۇپ بولۇپلا ئۆيمۇ ئۆي تارقىتىدىكەن. بۇنى ئاڭلاپ، بۇ قانچە يىلغا سوزۇلۇۋاتىدۇ، مانا ئويلاپ بېقىڭ. ئەمدى بۇنداق جان-دىلى بىلەن ئىشلەۋاتقان، مىللىتىم دەپ ئىشلەۋاتقان ئۇيغۇرلىرىمىز قانچىلىك كۆپ. شۇنىڭ ئۈچۈن مانا مۇنۇ 30 يىللىق مەيرەم نىشانلاندى. مانا مەشەدە بىز مۇشۇ مىللىتىمىز ئۈچۈن، مۇشۇ ئالەمدىن ئۆتكەن، مۇشۇ ئالەم، مۇشۇ ئۇيغۇرلىرىمىز دەپ مەدەنىيەت مەركەزلىرىنى كۆتۈرۈپ، ئۆزىنىڭ ماددىي، مەنىۋى ھەسسىسىنى قوشقان، ئالەمگە ئۆتكەن ئىنسانلىرىمىزنى بىر ئەسلەپ ئۆتكەن بولساق، تېخىمۇ چىرايلىق بولار ئىدى. بولسىمۇ سۇلتان قۇرئانكى زۇناكا، دۇرۇژبىدە مەھەللىسىدە زاماندىن دېگەن بالىمىز ئىشلىدى، ياش كەتتى بۇ ئالەمدىن. ئۇندىن كېيىن بىزنىڭكى مۇشۇ مىللىتىم، خەلقىم، ئۆرپ-ئادىتىم دېگەن يىگىت باشلىرىمىزنىڭ بىرى بەختىيار، گۈلنۇر ئىككىسى ئەر-ئايال ئۆزلىرى مانا مۇشۇ ئۆزلىرى ھامىيلىق قىلىپ، ياش ئەۋلاد دەپ گېزىت چىقاردىغۇ ئاشۇلار. ئەنە ئاشۇ بارا-بارا ژۇرنال ئىنتىزارغا ئايلىنىپ كەتتى. ھازىر ئىنتىزار خانىم-قىزلارنىڭكى سۆيۈملۈك ژۇرنالغا ئايلاندى. ھازىر ئالامەت ئېسىل بىزنىڭكى شۇنداق ئالەمدىن ئۆتكەن ئەخمەت پەيزۇللام، ياتقان يېرى يۇمشاق، روھى جەننەتتە بولسۇن، بىباھا ئەمگىكى بىلەن مانا مۇشۇ ئىنتىزارنى ھازىر بىزنىڭكى سۆيۈملۈك، شۇنداق ۋەتەنپەرۋەر، مىللىتىمىزنىڭ شۇنداق غۇرۇرى، مىللىتىمىزنىڭ پەخرى ئابدۇغوپۇر قۇتلۇقوف ئېلىپ كېتىپ بارىدۇ. ئۇ ژۇرنالىمىزمۇ شۇنداق ياخشى چىقىدۇ. بىز ئەمدى قازاقىستاندا خۇداغا مىڭ قات شۈكرى. مۇشۇ ئازىيا بۈگۈن گېزىتىمىز، ئۇيغۇر ئاۋازى گېزىتىمىز، ئىنتىزار، ئۇندىن كېيىن يېقىندا چىقىۋاتاتتى شۇنداق ياخشى ئىجادكار ژۇرناللىرىمىز. ئۇندىن كېيىن يەنە ياش غۇنچىلار، بالىلىرىمىز، كىچىك بالىلارغا شېئىر توپلاملىرى چىقىۋاتىدۇ. مانا بۇنىڭغا بىز شۇنچىلىك قازاقىستاندا ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۈچۈن قانچىلىك خۇشالمىز. بىر قازاقىستاندا بىز ئۆرپ-ئادەت، رەسىم-قائىدىمىزنى تۇتۇپ قالغان بىر مىللەتمىز. شۇنىڭ ئۈچۈن، تاشگۈل، سىزنىڭمۇ مانا مۇشۇ چىقىۋاتقان گېزىتلىرىڭىزدە، كىتابلىرىڭىزدا مانا دولان دېگەن كىتابمۇ ئاخىرقى چىققان كىتابىڭىز. مەشەدىمۇ سىز مانا ئۆزىمىزنىڭكى كىچىك بۇخارا دەيمىز، قورامنى. كىچىك بۇخارا. شۇ مەشەدە، شۇ كىچىك بۇخارا ئەمدى دېمىسىمۇ بىر ئالامەت خىسلەتلىك جاي. ئۆزىڭىز دەۋاتىسىز، مانا سىزمۇ ئاللا تائالانىڭ بەرگەن بىر بەندىسى. ھېچكىمگە مۇنداق، مەن قارىسام گېپىڭىزدە مۆمىن ھەمرايېۋتىن بىلىم ئالغان، بۇ مۆمىن ھەمرايېۋنىڭكى ھەر بىر شېئىرىنى ئوقۇسىڭىز، مۇشۇ ئەتكەن چاي ئىچىپ، ئادەم توپىغا سۇ سىڭگەندەك شۇنچىلىك بەھرىمەن ئالىسىز. مۆمىن ھەمرايېۋنىڭ بۇ ھاياتنى تۆت پەسىلگە پارچىلاپ كەتتىم دېگەن شېئىرىنى ئوقۇغاندا، تەسىرلىك، ئۆزۈم چىدالماي قالدىم. شۇنچىلىك مۇشۇ ھاياتنىڭ پۈتۈن چوڭقۇر، ئېغىر، سېرىق نېمىسىنى چۈشىنىسىز. دېمىسىڭىزمۇ، سىزنىڭكى شۇ ئالىيجاناب ئىنسانلىرىمىزدىن بىلىم ئېلىپ، ئاللا تائالا بەرگەن بىلىمىڭىز بىلەن، قاراڭ، دەۋاتسىز، مېنىڭ ئالىي بىلىمىم بولمىسىمۇ، مەن مۇشۇ ئابدۇللا مۇشۇرى بىلەن مۇشۇ گېزىتىمىزگە مۇھەررىر بولۇۋاتقىنىمغا، يەنە مەن بىلىم بارغا تاپشۇرسام دەۋاتسىز، ئانداق دېمەڭ. ھېلىقى دىپلوم ئالغان، ئوقۇغان دېسەك، ئەمدى خاتالىشىمىز. ھەقىقىي بىلىم، ئۇ ئاتا-ئانا، ماما-بوۋا، بۇرۇن ئاتا-بوۋىمىزنىڭ بىزگە خېمىر تۇرۇچ سېلىپ، خېمىر جۇغالىغاندەك، بۇ بىلىمنى ھېچكىم بېرەلمەيدۇ. بۇ بىلىمنى ھېچ يەردىن ئالالمايدۇ. شۇنىڭ ئۈچۈن سىزنىڭكى مۇنۇ قورام توغرىلىق يازغاندا، ئۇ يەردە ئېسىل بىزنىڭكى مەچىتىمىزنىڭ، نېمە، ئاخۇنۇم بىزنىڭكى، ساۋۇت ئاخۇنۇمنىڭ بىلمەيدىغان دۇنيا يوق. بىر ئالمۇتا ئەمەس، دۇنيا ساۋۇت ئاخۇنۇمنى بىلىدۇ. شۇ شېئىرىڭىزدا دەيسىز، ئاخۇنۇمنىڭ باسقان ئىزى بار، مەرىپەتنىڭ بۇلىقى يېزام، دانالار يارالغان سەندە، ئۇلۇغلارنىڭ ئۇلىقى قورام. ئەمدى بۇ قورامدا شۇنچىلىك ھېلىقى مەن ھەر قاچان دەيمەن، چۆپنىڭ ئۇچىنى، سۇنىڭ سۈزۈكىنى ئىچىپ چوڭ بولغان ئىنسانلار ھەقىقىي مىللەتنىڭكى مىللەتپەرۋەر خەلق ئوغلانلىرى، خەلق قىزلىرى بولۇپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن سىزمۇ مانا بىزنىڭكى پەخرىمىز، مىللىتىمىزنىڭ پەخرىسىز. شۇنچىلىك ئۆزىڭىزنىڭ يەتتە كىلاس پۈتتۈرگەنمەن، سەككىز كىلاس پۈتتۈردۈم دەيسىز. لېكىن ھەر بىر شېئىرىڭىزنى ئوقۇغاندا ئادەم تەۋرەنمەي قالمايدۇ. مانا مۇنۇ قازاقىستان دېگەن شېئىرىڭىزدا سىز مۇنۇ قازاقچە شۇنچە ياخشى سۆزلەيسىز، شۇنداق ياخشى يازىسىز. مۇنۇ دەيدۇ، قازاقىستان دېگەن شېئىرىڭىزدا، بايراغىڭ كۆك ئاسپاندا جەلبىرىگەن، ئاستانام بار سۇلۇ قىزداي مۆلدۈر دېگەن، نۇرسۇلتان دەپ ماداقتىغان ئۇيغۇرۇڭنان، ئۆزۈڭگە ئارناپ يازدىم مەن بىر ئۆلەڭ دەپ تۆت كۇپلېتلىق شېئىر يېزىپسىز. مانا مۇشۇ شېئىرىڭىزنى بىزنىڭ بىرىنچى قازاقىستاننىڭ پىرېزىدېنتى نۇرسۇلتان ئەبىشئوغلى نازاربايېۋنىڭ قولى بىلەن سىزگە پەخرىي گراموتا ئالغانسىز. بۇ ئاسان ئەمەس، تاجگۈل. شۇنداق پادىشاھلارنىڭ قولى بىلەن گراموتا، پەخرىي يارلىق ئېلىش دېگەن، مەنمەن دېگەن نە ئېسىل شائىرلىرىمىز بار، ئارزۇ-ئارماندا. نو لېكىن سىزنىڭكى مۇشۇ ھەر بىر شېئىرىڭىز مۇشۇ ھەر بىر ئىنساننىڭ يۈرىكىگە مۇشۇ بېرىپ ياپىشىدۇ، بېرىپ قونىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇ شېئىرىڭىزنى، جانىممېن سۆيەم سېنى، قازاقىستان. يۈرىكىم ئوتانىمسىز جىرلىمىغان. دۇرۇس ئوقۇۋاتىمەنغۇ دەيمەن. ئاق تىلەك جاقسىلىقتىڭ كۆپتۈرىندەي، كۆك ئاسپاندا سامغىسا جېتەر ماغان. بۇ دېگەن، مانا، قازاقىستاندا بىلىم ئېلىپ، ئۆزىمىز ئۇيغۇر تىلىدا ئوقۇپ، ئۆزىمىز مۇشۇ قازاقىستاندا چوڭ بولۇپ، بۇ قازاقىستانغا رەھمەت دېمەي نېمە دەيمىز؟ ۋەتىنىمىز، تارىخىي ۋەتىنىمىز بار. خۇدايىم ئاللا تائالا تارىخىي ۋەتىنىمىزدىمۇ خۇدايىم مىللىتىمىزگە كۈلىدىغان، توي قىلىدىغان خۇشاللىقلار بولۇپ قالا بولىدۇ دەپ ئىشىنىمىز. بولىدۇ ئەلۋەتتە. ئاللا تائالا يارىتىدىكەن، ئاللا تائالانىڭ قولىدا ھەممە نەرسە. شۇنىڭ ئۈچۈن تاجگۈل، بۈگۈن كەلگىنىڭىزگە ناھايىتى چوڭ رەھمەت. ئەمدى مەن سىز بىلەن يەنە بىر گەپلىشەي دېگىنىم، مانا مۇشۇ گېزىتىمىزدە سىز ھەر قاچان شۇنداق ئۆز قولىڭىز بىلەن ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادەت، رەسىم قائىدىلىرىنى يېزىپ چىقىسىز. قانداق ھوسما قويۇش كېرەك، قانداق خېنە قويۇش كېرەك، قانداق تويلار نېمە بولۇپ كېتىپ بارىدۇ. بىزنىڭكى تېخى سىزگە خەلقىمىز شۇنداق ئىشىنىپ، سىزنى چاقىرىۋېلىپ، ئاشۇ ئۆزلىرىنىڭ دەردىنى ئېيتقاندەك پۈتۈن ھەممىسىنى ئېيتىدۇ. ئەنسىكى مۇشۇ ئۆرپ-ئادەتلىرىمىزگە ئىچى قايناپ، ئاشۇ ئۆزلىرىنىڭكى تىلەكلىرىنى سىز ئارقىلىق گېزىتكە سىز يەتكۈزىسىز. ئەمدى مەن ھەيران قالىدىغان يېرىم، ئەمدى بىزنىڭكى ئۆرپ-ئادەتلىرىمىز، ئاللا تائالا، خۇداغا مىڭ قات شۈكرى، دۇنيا يۈزى بىز دېسەم خاتالاشمايمەن. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئۆرپ-ئادەت، رەسىم قائىدە، رەسىم قائىدە ئەمدى ھەر بىر مىللەتتە بار، لېكىن بىزنىڭ ناھايىتى چوڭقۇر دەپ ھېسابلايمەن. نېمىشقا دېسە، بىزنىڭكى ماھمۇد قەشقەرى، يۈسۈپ خاس ھاجىپ، بىزنىڭ بوۋىلىرىمىز بىباھا بىزگە بايلىق، مىراس قالدۇرۇپ كەتتى. ئادەم تۇغۇلۇشىدىن تارتىپ تا ئاشۇ يەرگە كىرگۈچە قانداق قىلىش كېرەك؟ ئەمدى شۇنىڭغا قاراپ بىزنىڭ شۇ قۇتادغۇ بىلىك كىتابىمىز بىزنىڭ ئەينىكىمىز دەپ بىلىمەن مەن. قۇتادغۇ بىلىك دېگەن سۆز قۇرئان بەرىبىر بىلىك بولىدۇ دېگەن سۆز. ئەمدى ئۇ يەردە ئۆرپ-ئادەت، رەسىم قائىدىلەر. ئەنە شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى، مانا سىز تازىمۇ ياخشى تويلارنى يېزىپ چىقتىڭىز. بىزنىڭكى شۇ ئۆرپ-ئادەت، رەسىم قائىدىمىز بىلەن ماڭمىغان، بىز، مەسىلەن، ئۇيغۇرلار ئۆي ئالسا، ژۇت بارمىكەن دەيدۇ. ژۇت بار يەردە رەسىم قائىدە، ئۆرپ-ئادەت بار دەيدۇ. شۇ ژۇت بار يەردە شۇ ئۆرپ-ئادەت، رەسىم قائىدە دېگىنى بالامنى دۇرۇس تەربىيەلەۋالسام، قىزىمغا تەربىيە بەرسەم، مەكتەپتە ئوقۇغان باشقا، لېكىن ئۆرپ-ئادەت، رەسىم قائىدىنى بىلمىسە، بۇ ناھايىتى بىر مىللەت يوق، مىللەتكە كىرمىدى دېگەن سۆز. شۇنىڭ ئۈچۈن ھازىر ناھايىتى بالىلىرىمىز ئەقىللىق، ياخشى. ھازىر ئۈچىنچى مىڭ يىللىققا كېتىپ بارىمىز. ھەممە نېمە كومپيۇتېر، ھەممە نېمە چىقىۋاتىدۇ. كىتابلارمۇ كومپيۇتېر چىقىۋاتىدۇ. نو لېكىن شۇنى ئوقۇيدىغان بالىلىرىمىز بولسۇن. مۇشۇ گېزىتلەرنى ئوقۇيدىغان بالىلىرىمىز بولسۇن. 62 مەكتىۋىمىز بار دەپ پەخىرلىنىمىز. ھەر بىر مەكتىۋىمىزدە بىر مىڭ نەچچە يۈزدىن بالا ئوقۇاتتى. شۇ مەكتەپلىرىمىز ھازىر 200، 300، جىق بولسا 500 بالا ئوقۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن شۇ بالىلىرىمىز ئانا تىلدا ئوقۇسا، شۇ ئۆرپ-ئادەت، رەسىم قائىدىمىز ماڭىدۇ دەپ ھېسابلايمەن. شۇنىڭ ئۈچۈن بىز مانا مۇشۇ بىباھا ئەمگىكىمىز ئۈچۈن سىلەرنىڭ مۇشۇ ئازىيە بۈگۈننى مۇشۇ شۇنداق چىرايلىق، مەنالىق چىقىرىپ تۇتۇپ كېلىۋاتقان، ئارىلاپ مەن بېرىپ كۆرۈپ قالدىمغۇ، سىلەر چۈشلۈك تاماق يېمەي، ئۆيگە كەچ قالمايلى دەپ مۇشۇ كېچە-كۈندۈز ئىشلەۋاتقان كۈنلىرىڭلارنى كۆرۈپ ئولتۇرىمەن. مەنمۇ تۈنۈگۈن ئاشۇ 30 يىللىق مەيرەمدە ئولتۇرۇپ، ۋاي، مەشەدە ئاشۇ ئازىيە بۈگۈن گېزىتىنىڭكى ئىلاخۇن ئاكا جەلىلوۋنى، ئابلەت ھوشۇروۋنى، تاشگۈل خېزىياروۋانى ئەشەدە ئاشۇ مېداللارنى مەيدىسىگە قادىغان بولسا، پۈتۈن ئازىيە بۈگۈننىڭ ئوقۇرمەنلىرى شۇنى كۈتكەن، شۇنداق نېمە قىلارتۇق. ئەمدى ۋاقىتنىڭ قىسقىلىقىدىن ئۈلگۈرەلمەي قالغاندۇ، تاپشۇرالماي قالغاندۇ. نو لېكىن سىلەرنى ئۇيغۇر شەھەرلىك ئېتنو مەدەنىي مەركىزى بولغاندىكى بىرىنچى بىزدە مىراس قالغان گېزىتىمىزنى بىرىنچى مەتبۇئات دەپ ھېسابلايمەن. بىز بىرىنچى ئاشۇ كەلگەن مېھمانلارنى ناھىيە-ناھىيەدىن ھېلىقى ئۆيگە داستىخان سېلىپ، تاماق قويۇپ، مېھمانغا يە دەيمىز. بىز شۇ ئۆرپ-ئادەت، رەسىم-قائىدىلەر بىلەن ئەمدى تولا مەن قىلمايدىغان يەرلىرىمىز كۆپقۇ دەيمەن. ئەمدى ئادەم بالىسى ئىشلىگەن يەردە خاتالىشىدۇ. ئىشلىمىگەن ئادەمدە خاتا بولمايدۇ دەيدۇ. نو لېكىن بىز ھەر قاچان ئاشتاق يەرلەرگە ناھايىتى مەن بېرىشىمىز كېرەك. ئەمدى مەن ھەر قاچان ئەخمەتجان بەكرىموۋىچ شاردىنوف بىلەن قانچە ئىشلىدىم. ئابايام دەپ كەتتىڭىز، كوزىيېۋ دىلمۇرات. مەن بۇلارنىڭكى گەپلىرىنى ئاڭلاپ، مۇشۇلارنىڭ ئىشلىرىنى كۆرۈپ، مەن ھەقىلىم ھەيران قالاتتى. ھەر بىر چېكىت پەشكىچە ھەل قىلاتتى بۇلار. ھەممە ئىشنى رەتلىمىگىچە، ھەر بىر ئىشنى كىم جاۋاب بېرىدۇ؟ بېرىپ، ھەر بىر ئادەمگە جاۋابىنى كۈتۈپ، قېنى قايتىلا، نېمە قىلسەن، نېمە ئىش، ئاشۇ جاۋاب ئالمىغىچە بۇلار بىر ئىشنى باشلىماتتى. شۇنىڭ ئۈچۈن مەن ئاشۇلاردىن ئۆگەنگەنمەن، مەن پەخىرلىنىمەن. ئاشۇ دىلمۇراتنىڭ ئىشلىرى، ئەخمەتجان شاردىنوفنىڭ ئىشلىرى. مەن ئاشۇ ئەڭسىكەن ئۆزەم 50 نەچچە يىل مەكتەپتە ئىشلىدىم. خۇداغا مىڭ قات شۈكرى. قانچىلىك بىز مەدەنىيەت مەركەزلىرىدە مانا ئاشۇ دەپ كەتتى، مەكتەپلەرنى ئاچتۇق. شۇ مەكتەپلەردە قانچىلىك ئىشلىدۇق؟ 10 كىلاس بىزدە ئىشلىدۇق. بىزنىڭ مەكتەپ كونىراپ يېڭىلاش ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن بۇزۇلۇپ، ئۇ مەكتەپ يېپىلىپ كەتتى. ئورۇس كىلاسى باشقا يەرگە ئوتاغۇزۇپ، نو باشقا يەرلەردە مانا ئاخىرغىچە بولۇپ، نېمىلا بولسا شۇ ۋاقىتلاردا مىللىتىم، ئۆرپ-ئادىتىم دېگەن ئىنسانلىرىمىز ئىشلىدى. قانچىلىك ئادەملىرىمىز مانا رەھمەتلىك بولۇپ كەتتى. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆلگەنلەرنى ئەسلىمەي، ئەرۋاھلارنى ئەسلىمەي، بىز تىرىكلەر ھېچقاچان ئالغا باسمايمىز دەپ ئويلايمىز. تاشگۈل، ناھايىتى تەپسىلىي، شۇنداق ياخشى مەنالىق سۆزلەۋاتىمىز. شۇنچىلىك رەھمەت سىزگە. مەن يەنە بىر سوئال بېرەي دېگىنىم، مانا يېڭى مۇشتەرى توپلاش ۋاقتى كەلدى، ئازىيا بۈگۈننىڭكى. شۇنىڭغا قانداق ئىشلار كېتىپ بارىدۇ؟ يېزىلىشقا باشلاندى، يېزىلىشقا باشلىدىغۇ دەيمەن. ئەمدى ناھىيە-ناھىيەلەرگە قانداق ياردەم قىلىۋاتقانلار بارمۇ؟ يەنە قانداق ياردەملەر كېرەك؟ شۇلارغا بىر توختالسىڭىز. رەھمەت، ئەكرەم ھەدە. ھەقىقەتەن دۇرۇس دەيسىز. مۇشۇ ئازىيا بۈگۈن گېزىتىگە مۇشتەرى توپلاش ۋاقتىدا بىز ئىنتايىن قىيىنچىلىقلارغا دۇچ كېلىمىز. بىراقتا بىزنىڭ مەردانە خەلقىمىز بۇ گېزىتكە قاراپ ئولتۇرغان يېرى يوق. گېزىتقا يىلدا، نېمە، بىزنىڭكى بىر دېھقان ئىگىلىكىنى، چوڭ دېھقان ئىگىلىكىنى باشقۇرۇۋاتقان ئەمگەكچى قازاقتىن كەرىم ئاكا خۇدايبېردىيېۋ قۇربان ئوغلى ياردەم قولىنى سۇنغان، شۇ بالىلارنى ئاتاپ كەتسەم دەيمەن. ئۇنىڭدىن كېيىن 2 يىل بۇرۇن گېزىتنىڭ تىراژى يامان تۆۋەنلەپ كەتكەندە، مەن ياركەنتكە بارغاندا، ياركەنتنىڭ بالىلىرى دىلشات ناسىروف، مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى دىلشات ناسىروف بىلەن ئابسالام ئالىيېۋلار، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ شەرىپ ئاكام رەھمىدىنوفلار، شۇ يەردە ئارپىچى ئاكام، شائىر ئارپىچى ئاكام بار. شۇ كىشىلەر ھەممىسى، جۇماخۇنوف، شۇ كىشىلەر ھەممىسى بىرىكىپ ماڭا ياردەم قولىنى سۇنغانىدى. ئاشۇ كىشىلەرنىڭ كۈچىدىن گېزىت، ياركەنت 1000، نېمە، ئېگزېمپليار گېزىتكە مۇشتەرى بولۇپ، شۇ يىلى يەنە بىر قېتىم گېزىتنى ئامان ئېلىپ قالغان. شۇلارغىمۇ مېنىڭ رەھمىتىم چەكسىز. ئۇنىڭدىن كېيىن بىز مانا ئازات ھەكىمبېك، دىلمۇرات كوزىيېۋ، ئۇنىڭدىن كېيىن مانا ئەخمەتجان شاردىنوف، كلارىدەم شاردىنوۋا يىلدا 150 مىڭ ئاقچا يېتىم يېسىرلارغا، مەھەللە-مەھەللىگە 5-10 گېزىتتىن يازدۇرۇپ قويۇڭ دەپ، ئاقچىسىنى بېرىدۇ. بىر يىل يەنە 100 مىڭ ئاقچا ئەۋەتتى. ئۇ دېگەن 40 گېزىتكە بىر يىللىق. تۆت مەھەللىگە 10دىن بۆلىمىز دەۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن دۇرنەمەدەم مەشھۇروۋا، ئۇ كىشىمۇ بۇلتۇرقى يىلى 100 مىڭ ئاقچا ياردەم بەرگەن گېزىتكە. ئۇنىڭدىن كېيىن مۇنۇ نېمىدە، بېسىئاغاچتا بىزنىڭ ئالىمجان دېگەن بىر تىجارەتچى بالىمىز بار، فامىلىسىنى ئۇنتۇپ قاپتىمەن. ئاشۇ بالا يىلىدا 200 گېزىتكە يېزىلىپ، ئۆزى چارىنلىقكەن، بىراق بېسىئاغاچتا تۇرىدۇ. 100 گېزىتنى چارىنغا يېزىلالمىغان چوڭلارغا ئەۋېتىپ بەرسە، 100 گېزىتنى بېسىئاغاچتىكى چوڭلارغا، يېزىلالمىغانلارغا، ئاشۇ يالغۇز يېرىملارغا ياردەم قىلىۋاتىدۇ. ئۇنى نېمىدىن، رېداكسىيەدىنلا ئەكېتىدۇ. ئەمدى ئۇنىڭدىن سىرت، مەن يەنە بىر مىننەتدارلىقىمنى ئېيتىدىغان يېرىم مالىۋاي يېزىسى. مالىۋاي يېزىسى تەڭرىتاغ كانالىدا بىرىنچىلەردىن بولۇپ قوللاپ-قۇۋۋەتلىگەن يەردە ئىمىنجىكان يۇنۇس باشچىلىقىدىكى يىگىت باشلىرى، مەسىلەن، توختاخۇن بار، پەرھات دېگەن بالىلار، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ مۇشۇ يىگىت باشلىرى بىلەن خانىم-قىزلىرىمىز، بۇنىڭدىن كېيىن چېلەك تەۋەسى، مانا، ئۇلارمۇ قاراپ تۇرمايدۇ. قاراتۇرۇق يېزىلىرى، دوستلۇق مەھەللىلىرى، تەشكەنسۇ، قازاقىستان مەھەللىسى، بۇ مەھەللە ھەممىسى تۈگەل يېزىلىپ بېرىۋاتىدۇ. بىيىلقى يىلى مانا ئاۋات مەھەللىسىدىن تۇرسۇنئاي خانىم-قىزلار رەئىسى تۇرسۇنئاي خانىم بۈگۈنكى كۈنلۈكتە زىۋان قىلدى، تاشگۈل، مەن ئاۋاتنى، يىلدا ئاۋات ئاز يېزىلاتتى. بىيىل خۇدايىم بۇيرۇسا تۈگەل ئازىيا بۆلۈمىگە يېزىلىپ بېرىمىز ھەم ئۇيغۇر ئاۋازىغىمۇ ئىككىسىگە تەڭ يېزىلىمىز دەۋاتىدۇ. ئاشۇنداق مەھەللىلىرىمىز جىق، ئالمۇتا شەھىرى بويىچىمۇ نۇرغۇنلىغان مەھەللىلەردە بىزگە ياردەم قولىنى سۇنۇۋاتقان خانىم-قىزلار رەئىسلىرى، يىگىت باشلىرى، ئاقساقاللار جەمئىيەتلىرىگە، پۈتكۈل ھەممىسىگە ئۆزۈمنىڭ رەھمىتىمنى بىلدۈرىمەن. بىزگە ئۇ ئاقچا ئەكېلىشنىڭكى كېرىكى يوق. بىزگە شۇ ئازىيا بۈگۈن گېزىتىنىڭ مۇشتەرىلەر سانىنى كۆپەيتىپ بەرسە، قىلغان ياردىمى شۇ بولدى دەپ ئويلايمەن. بىزنىڭ ھېچكىم بىلەن رىقابەتچىلىكىمىز يوق. ئۆزىڭىز بىلىسىز، ئۇيغۇر ئاۋازى كېرەك ۋاقتىدا بىزدىن سۈرەتلەرنى سورىسا، بىز ئۇلارغا ئەۋەتىپ بېرىمىز. ئۇيغۇر ئاۋازى مانا ئۆتكەندە مېنىڭ تۇغۇلغان كۈنۈم شېئىرلىرىمنى بەردى. ئىككى گېزىت بىرگە رىقابەتچىگە دېگەن ئادەملەرگە ئېيتىپ قويىدىغىنىم شۇ، بىز ھېچكىمگە رىقابەت ئەمەس. ئۇيغۇر ئاۋازى چىقارمىغان، ئۈلگۈرەلمىگەن مەھەللە، يېزىلاردىكى ئاتا-بوۋىلىرىمىزنىڭ، خەلقىمىزنىڭ تارىخىنى، ئۇرپ-ئادەتلىرىنى سىز دېگەندەك يېزىشقا بىز تەييار. بىر گېزىت بىر گېزىتكە ھېچقانداق ئارتۇقچىلىق بولمايدۇ. دۇرۇس. خەلقىمىزگە ئونلاپ گېزىت چىقارسىمۇ يەتمەيدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ھازىر خەلقىمىزنىڭ، ياشلارنىڭ سانى كۆپىيىۋاتىدۇ. ھازىر مەن بىر خۇشال بولىدىغان يېرىم، ئانا تىلدا بۇ گېزىتلەرنى ياشلارمۇ ئوقۇۋاتىدۇ. بىيىل ئەمدى يارمەمەت ئاكام تىجارەتچى نېمىدىن، چىمكەنتتە يېزىلىپ بېرىمىز دەۋاتىدۇ. پاۋلوداردا ئارسلان ئاكا، ئۇ يازدۇرۇپ ئالىدۇ. نۇرغۇنلىغان ئادەملەر قىزىقىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن قارىغاندىدىن بىر خانىم كەلدى ئۇنىۋېرسىتېتتىن. شۇ خانىممۇ ئۇيغۇر رايونىدا، ئۇيغۇر ناھىيەسىدە مەن ئەشۇ يەردە باغۋەنلەرنى گېزىتكە چىقىراي، ئاشۇلارنىڭ ئەمگىكىنى كۆرسىتەي دەپ ئەشياققا بارغان. بارسام شۇ ياقتا يۈرۈپتىكەن. ئۇيغۇر ناھىيەسى، ئۇنىڭدىكى قارىغاندا دەپ كۆپۈر نېمە قىلىپ، ئۇيغۇر ناھىيەسىدىن يەل يېمىشنى قارىغاندىغا ئاپارساق دەپ. شۇ خانىممۇ گېزىتنى كۆرۈپ، مەن ئۆزىمىزنىڭ ئۇنىۋېرسىتېتقا، تاشگۈل تەتى، 30 گېزىت يېزىلىپ بېرەي. سىز ئۇيغۇرچە ئوقۇالمايسىزغۇ دېسەم، ئوقۇالمىسام، ئورۇس تىلدا باركەنغۇ، ئۇيغۇر خەلقىنىڭ تارىخى چىقىۋېتىپتۇ. مانا ياخشى گېپىڭىز ئاغزىڭىزدا تازىمۇ ياخشى دەۋاتىسىز. شۇ ھازىر رۇسچە دېگەندە، ئاشۇ رۇس تىلىدا ئىككىلا بەت چىقىۋاتىدۇ. ئاشۇ ياشلار ئاشۇ رۇسچە كۆپ ئوقۇيدىكەن. ئاشۇنى يەنە كۆپەيتىشكە قانداق قارايسىز؟ ئەمدى بىز بۇ گېزىتنى ھەر ھەپتىدە چىقىرىشقىمۇ تەييار. ئۇنىڭغا بىز ماتېرىيال تەرەپتىن قىينالمايمىز. بىراقتا بىزدە ئەشەدە رۇس تىلىدا نېمە يېتىشمەيدۇ. بىزگىچۇ تەرجىمانلار، ئۇ يەرگە تۆت-بەش ئادەم يەنە رېداكسىيەگە ئالساق، بىزگە مۇشۇ مۇمكىنچىلىكلەر تۇغۇلاتتى. ئۇنىڭ ئۈچۈن بىزگە مۇشتەرىنى جىقراق توپلىساق، ئۇ بالىلارغا ئايلىق چىقاتتى دەپ ئويلايمەن. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ گېزىتتە، ئازىيە بۈگۈن گېزىتى يالغۇز بىز ئۈچ-تۆتىمىزلا ئەمەس، نېمە، فوتو كوررېسپوندېنت بولۇپ، يولدىشىم تۇرغانجان ھەمەرباقى پۈتكۈل سۈرەتلەر. لېكىن بىر ھەپتىنىڭ ئىچىدە 1500 سۈرەت چۈشۈرۈپتىمىز. شۇ سۈرەتنىڭ ھەممىسىنى ئارخىپقا قويۇۋاتىمىز. ئۇنىڭدىكى ئىككىنچىدىن، ئۆز ۋاقتىدا زاھىدەم دۆلەتوۋا ئىشلەپ كەتتى. مانا، ئۇ قىزمۇ بىزدە 8 يىل ئىشلىدى. گىدىككىنە ئايلىققا ئىشلىدى ئاشۇ قىزلار، مىللىتىم دەپ. ئۇ ئايلىقنى مەن ئېيتسام، خەق كۈلىدۇ. شۇ ئايلىققا ئىشلىدۇق بىز. تېخى ئۇنىمۇ 6 ئاي ئالساق، 6 ئاي ئالمىغان يىل ۋاقىتلار بولدى. شۇندىمۇ شۇنى گېزىتنى كۆتۈرۈپ كەتتۇق. ياركەنتتىن مانا گۈزەل خىزمېتوۋا رۇس تىلىدا ماتېرىياللارنى شۇنداق تازا، خاتاسىز ئەۋېتىپ بېرىدۇ. ئۇ قىزىمىزمۇ شۇنداق ياخشى ئىشلەۋاتىدۇ. ئۇنىڭدىكى ئىلى ۋادىسىدىن ئابدۇماناپ، ئۇ ياقتىن بىزگە ماتېرىياللارنى ئۇ ياقتىن ياردەم قىلىدۇ. چۈنكى ئۇيغۇر ناھىيەسىدىن ماتېرىياللار كەلسە دېۋىدىم. بولدى، بولدى، بىز سىزنىڭ تارتىۋاتقان قىيىنچىلىقىڭىزنى بىلىمىز، تەييار ماتېرىيال ئەۋېتىپ بېرەيلى دەپ ئۇ ياق ئەۋېتىدۇ. غەيرەتتىن مەھەممەتجان ھاپىزوۋتىن شۇنداق مىننەتدارمەن. ئۆز ۋاقتىدا ئۇيغۇر ئاۋازلىرىدا ئىشلىگەن كىشى. شۇ كىشىمۇ بىزگە ماتېرىيال بىلەن تەمىنلەپ تۇرىدۇ. ئىنتىزار ژۇرنالىدىن مانا ئازنات بىزنى ماتېرىيال بىلەن تەمىنلەيدۇ. ئابدۇكېرىم ئاكام تۇدياروف، پولات خوجايېف، ئاشۇ ئېتى ئاتالماي قالغان پۈتكۈل مۇخبىرلىرىمىزغا، ئۇنىڭدىن كېيىن نېمىگە، 153، 101 مەكتەپلىرىمىزگە، قورامدىن ئەكرەم ئاكام، شائىر ئەكرەم ئاكام سادىروفنىڭ قىزى گۈلچېھرەم ئۇستاز، گۈلچېھرەم سادىروۋالارغا رەھمەت ئېيتىمەن. ئۇنىڭدىن كېيىن مانا قىزىم زۇلفىيەم باۋدۇنوۋا قورامدىن چۈشكىچە بالا ئوقۇتسا، چۈشتىن كېيىن بىزدە ئادەم يېتىشمىگەنلىكتىن، تاكسى بىلەن كېلىپ، بىزگە چۈشكەن ماتېرىياللارنى كومپيۇتېردا بېسىپ بېرىدۇ، خاتاسىز. ئەمدى ئۇ قىزىم ئۇيغۇر ئانا تىلىدا ئوقۇغانلىقتىن، بىلىمى بار، خاتاسىز باسىدۇ. شۇ چۈشتىن كېيىن تاكسى بىلەن كېلىدۇ مانا. ئۇ قىزنىڭ ياردىمى شۇ. شۇنىڭ ئۈچۈن ماشۇنداق، ئاشۇنداق مەردانە، خەلقپەرۋەر ئىنسانلارنىڭ ئارقىسىدىن گېزىتىمىز ئىنتايىن كۈچلۈك چىقىۋاتىدۇ. مەن مۇشۇ ئۆزۈمنىڭ كوللېكتىۋىمغا، ئىناق ماكان باشلىق كوللېكتىۋىمغا رەھمەت ئېيتقۇم كېلىدۇ. قىيىنچىلىقلارغا قارىماستىن، مېنىڭ بىر ئېغىز سۆزۈم بىلەن يېشىنىڭ يەتكىنىگە قارىماي ئىشلەۋاتىدۇ. ئابلەخەتنى ئۆزىڭىز بىلىۋاتىسىز، قانچىلىك ئەمگىكى بارلىقىنى. مۇشۇ بالىلارغا، قىزلارغا رەھمەت ئېيتىمەن. ئىككىنچىدىن، سىز دەپ قالدىڭىز، 30 يىللىق مەيرەمدە كۆرۈنمىدىڭلار دەپ. راست، بىز 30 يىللىق مەيرەمدە ئالدىنقى سەپكە چىقىشنى خالىمىدۇق. چۈنكى بۇ مەيرەم ئالمۇتا شەھەرلىك مەدەنىيەت مەركىزىنىڭ مەيرىمى بولغانلىقتىن، بىز سەھىپخان رېتىدە بولدۇق. ئابدۇللام دېگەندەك، سۈرىتىڭىزنى چىقىرايلى، تۇغۇلغان كۈنىڭىزغۇ، بىر قېتىم سۈرىتىڭىزنى چىقىرايلى دېسە، مېنى چىقارغۇچە بىر يىراق مەھەللىدىكى ئارقا سەپتە ئىشلىگەن، يا بولمىسا ئېتىز-ئېرىقنىڭ ئىشىنى قىلغان ماماي بىلەن بوۋايلارنى چىقىرىڭلار، مېنى چىقارغۇچە دەتتى. بىزمۇ شۇنىڭغا رىئايە قىلىپ، ئەشەگە 30 يىللىقتا مەھەللە-مەھەللىلەردىن، يۇرتلاردىن، ئۇيغۇر رايونى، ئاشۇ ياركەنت تەۋەسىدىن، ئەمگەكچى قازاقتىن، چېلەك تەۋەسىدىن، ئاشۇ ھەممە تەرەپلەردىن كەلگەن مېھمانلارنى گېزىت بېتىدە كۆرسىتەيلى، ئاشۇلارنىڭ رەھمىتىنى يازايلى دەپ، ئۇ يەردە ئالدىنقى سەپكە چىقىشقا تىرىشمىدۇق. ئەمدى ھازىرقى رەئىسىمىز، نېمە، ئوسمانجان ئاكا ئۇ بولۇپ سايلىنىپ ئولتۇرىدۇ. بۇ كىشىمۇ ئىنتايىن مەدەنىيەتلىك، خەلقىگە ئىشلىگەن، شۇنداق خەلق تونۇيدىغان كىشى. ئەمدى ئۆزۈڭلار بىلىسىلەر، بۇ تۈركسىپ ناھىيەسىدە تونۇلغان ئەزىمەتلەرنىڭ بىرى. ئەمدى بۇ كىشىنىڭ بۇ مەيرەمنىڭ ئالدىراق سانلىق بىلەن بىر يىل ئۆتكىنى، بۇ ئۆزىگە، ئابدۇللامنىڭ بارلىق ئىشىنى ئۆزىگە ئالغانلىقتىن، بۇ كىشىنىڭ ۋاقتى يەتمەي قالدى. 5-6 ئاي بۇلار رەسمىيەتلەر بىلەن يۈردى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ بۇرۇن ئالمۇتا شەھەرلىك ئۇيغۇر مەدەنىيەت مەركىزى دەپ ئاتىلاتتى. كېيىن ئالمۇتا شەھەرلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى دەپ ئاتالغانلىقتىن، مۇشۇ پۈتكۈل رەسمىيەتلەرنى، ھۆججەتلەرنى باشقىدىن يېزىشقا توغرا كەلدى. ئۇنىڭدىن كېيىن بىزدە بۇرۇن ئۆزىڭىز بىلىسىز، مىللەت پەخرى دەپ سىز چوڭلارغا لېنتا قاداتتىڭىز. شۇ ئاتنى ئۆچۈرمەيلى دەپ ئابدۇللام باچاقنى مىللەت پەخرى دېگەن مېدال چىقارغان. ئەمدى مۇنۇ 30 يىللىققا بىنائەن، ئوسمانجان ئاكا ئۇ بولۇپ، شۇ نېمە، 30 يىللىق يۇبىلېيلىق مېدال چىقاردى. ئۇ بولسىمۇ مۇشۇ مىللىتىمىزگە خىزمەت قىلغان خەلقىمىزنىڭ مەردانىلىرىغا تاپشۇرۇش نىيىتىمىز بار. ئەمدى ئۇ يەردە مەيرەم كۈنى ئۆزىڭىز ۋاقىت قىسقا بولدى، ئۆزىڭىز بىلىسىز ھازىرقى ۋەزىيەتنى. تاپشۇرالمىغان بولسىمۇ، نېمىنىڭ، ئوسمانجان ئاكامنىڭ تۈنۈگۈنكى ئېيتقان سۆزىدە ھەر بىر ناھىيەلەرگە بېرىپ، ئازىيە بۈگۈن گېزىتى ئۈچۈن يۈگۈرگەن بالىلارغا، قىزلارغا، يىگىت باشلىرىغا، ئاشۇلارغا شۇ مېداللىرىمىز بىلەن پەخرىي يارلىقلارنى ئالدىغا بېرىپ تاپشۇرساق دېگەن ئۆزىنىڭ ئويى بار. خىزمەت قىلغان مەردانىلىرىمىزغا، ئۇنىڭ ئىچىدە سىلەردەك، ئادىلجاندەك، سىزدەك ئەختىرىمەدە خەلققە خىزمەت قىلغان بالىلارغىمۇ تاپشۇرىدىغان ئويىمىز بار. چۈنكى مىللەتنىڭ خىزمىتى ئۇ ھېچقانداق ئۆلچەپ بولمايدىغان بىباھا خىزمەت دەپ ئويلايمەن. مىڭ قات شۈكرى. گېپىڭىز ئاغزىڭىزدا. بۇ يەردە يۇقىرى تۆۋەن ئىشلار بولسا، خەلقىمىزدىن كەچۈرۈم سورايمىز. ئەمدى خانىم-قىزلار رەئىسلىرى ماھىنۇر خانىملار، روزا ئابەكىروۋالار، ماھىنۇر ئىسرائىلوۋالار، بۇلار ئاشۇ سەككىز ناھىيە بويىچە خانىم-قىزلار بىلەن، ئۆزىڭىز كۆردىڭىز، ستېندلارنى چىقاردى. پۈتكۈل گېپىڭىز ئاغزىڭىزدا مۇشۇ سەككىز رايون دەپ قالدىڭىز، سەككىز ناھىيە. سەككىز ناھىيەدە يىگىت باشلىرى مۇشۇ گېزىت توغرۇلۇق مۇشۇ مېڭىۋاتقان، نەشر توپلاۋاتقان مۇشۇ سەككىز رايوننىڭ ئىچىدە كۆپرەكى قايسى ناھىيەكى؟ ئەمدى سەككىز ناھىيەنىڭ ئىچىدە مەن ئاۋۋال مۇنۇ دەپ ئېيتالمايمەن، بىراقتا ئاساسەن بىزگە ياردەم قولىنى سۇنغان ئالاتاۋ ناھىيەسى بولدى، «Заря Востока» نېمىدە. بىيىل ئەمدى بىزگە مەتبۇئاتنىڭ بېشىدا ھازىر ھېبىبۇللام تۇرىدۇ، ئىسھاق دەپ قويىمىز، ھېبىبۇللام لوقمانوف شۇ مەتبۇئاتقا قارايدۇ دەپ ھازىر بىزگە سايلاپ قويدى. ھېبىبۇللامنىڭ كۈچى بىلەن ھازىر 5000 دانە نېمە، كۋىتانسىيە چىقىرىلىپ ئولتۇرىدۇ. ئازىيە بۈگۈننىڭكى تەييارلار كۋىتانسىيىلىرى، شۇ كۋىتانسىيىلەرنى تارقىتىپ بېرىپ، ئالمۇتا شەھىرى بويىچە، خۇدايىم بۇيرۇسا، 5000 ئېگزېمپليار يېزىلىدۇ دەپ كۈتۈلۈۋاتىدۇ. بۇنى غوسمانجان ئاكا ئوبۇلوف، شۇ ماينۇر ئىسرائىلوۋا، روزا ئەبۇبەكىروۋالارنىڭ ھەممىسى بىرىكىپ، خانىم-قىزلار بىلەن بىرلىكتە مۇشۇنى تارقىتىپ، مۇشۇ گېزىتنى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئاتاپ كېتىدىغان يېرىم، ئەمدى ئۇنى ئاتىمىساق بولمايدۇ. تەڭرىتاغ كانالىغا شۇنداق ئېغىر ۋەزىيەتتە قالغاندا، ئابدۇللام قەرزگە، ئالما تىۋىگە قەرزگە كىرىپ كەتكەن ۋاقتىدا بىزگە ياردەم قولىنى سۇنغان، بىردىنبىر بېشىمىزغا كۈن چۈشكەندە ياردەم قولىنى سۇنغان بىزنىڭكى ئەخمەتجان ئاكام شاردىنوف بولدى. قەرزلىرىمىزنى ھەممىسىنى تۆلەپ، تازىلاپ بەردى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئازىيە بۈگۈن گېزىتىگە ياردەم قولىنى سۇنماقتا. ئاشۇ ئۆلۈك رازى بولماي، تىرىك بېيىمايدۇ دەيدۇ. دۇرۇس، دۇرۇس. ئەخمەتجان ئاكامغىمۇ خۇدايىم ئايالى كلارەدەم ئىككىسىگە ئۇزاق ئۆمۈر، زور تەن سالامەتلىك يار بولسۇن. خۇدايىم بۇيرۇغان بولسا، ئابدۇللامنىڭكى خۇدايىم ئۇ دۇنيالىقىنى بېرىپ، ئۇ دۇنيادا خاتىرجەم بولغاندۇ دەپ ئويلايمەن. چۈنكى ئارقىسىدا ئاز كۈندە بۇلارنىڭكى ئۇيۇشتۇرۇشى بىلەن تەڭرىتاغ كانالىمۇ يورۇققا چىقىدۇ دەپ ئوسمانجان ئاكا ئوبۇلوف دەۋاتىدۇ. شۇ ۋاقتىدا ئابدۇللامنىڭ سېپ كەتكەن ئىزى ئۆچمىدى دېگەن سۆز. دۇرۇس، ناھايىتى ياخشى. دېمىسىڭىزمۇ، يىگىت باشلارنىڭكى ئىشلىرى بىباھا. مەنمۇ تۇرۇۋاتقان ئۇيغۇر مەھەللىسىدە ئابدۇكېرىم يىگىت بېشى. مۇشۇ قانداق مەتبۇئات نېمىنىڭ يېزىلىش ۋاقتى باشلانغاندا ئۆيمۇ ئۆي كىرىپ، ئۆزى ئابدۇكېرىم ئىككى ئورۇنباسارلىرى بىلەن ئازىيە بۈگۈنگە، ئۇيغۇر ئاۋازىغا ئىككىسىگە يېزىپ، ئۆيمۇ ئۆي كىرىپ يېزىپ چىقىدۇ. ئاندىن كېيىن كىمنىڭكى يېتىشمەيدۇ، ئەھۋالنى سوراۋاتقان. ئۇ شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئىلاھىم سەككىز رايوندىلا ئەمدى 5000دىن ئېشىپ كېتىش كېرەك. ئەمدى ئالمۇتىدا ناھايىتى كۆپ ئۇيغۇر ياشايمىز. ئىلاھىم بىردىنبىر ئۆزىمىزنىڭ گېزىتى، ئۆزىمىزنىڭ مەكتىۋى، ئۆزىمىزنىڭ تىياتىرى، ئۆزىمىزنىڭ كىتاب، ئالىم، شائىرلىرىمىزنى مۇشۇ ھەممە ئىززەت، ھۆرمەت قىلمىساق، ئۇ ۋاقتىدا مىللەت، مىللەت، شۇ ۋاقتىدا مىللەت. شۇنىڭ ئۈچۈن سىزگە تەن سالامەتچىلىك، يەنە سەۋرچانچىلىق، خۇدايىم بېرىۋاتقان، خۇدايىم مانا نەۋرە چەۋرىلەرنى، ئەمما سىز ھازىر ئىش، ئىش دەپ 100% ئىشنىڭ گېپىنى قىلدىڭىز. سىز قانچىلىك ئۆزىڭىزنىڭ ئەقلىنى، ئۆزىڭىزنىڭ ئەمگىكىنى يەنە نەۋرىلەرگە بېرىۋاتىسىز، چەۋرىلەرگە بېرىۋاتىسىز. نەۋرىلىرىڭىز پۈتۈن ھەممە قانداق بولسا مەكتەپلەردە چېمپىيون بولۇپ، مېداللارنى قاداپ، ئالدىغا چىقىۋاتىدۇ. قانچىلىك ياخشى ئوقۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن سىزگە كۈچ-قۇۋۋەت ئاللا تائالادىن بەرسۇن. تۇرغانجان ئىككىڭلارغا ئىلاھىم خەلقنىڭ پەرزەنتى بولۇپ، ئاتا-ئانىلار دەيدىكەن، مېنىڭ بالام بولما، خەلقىمنىڭ پەرزەنتى بول دېگەن سۆزى ناھايىتى چوڭقۇر ئىكەن. نېمىشقا؟ خەلق سۆيسە، خەلق ئىززەت ھۆرمەت قىلسا، شۇنىڭ ۋاقتىدا مانا مەن ھەقىقىي بالا ئۆستۈرۈپتىمەن دېگەندەك، سىلەر بىر ھەر بىر ياشلارغا دەرس، ھەر بىر ياشلارغا ئۈلگە بولۇپ، مانا تۇرغانجان ئىككىڭلار ياش پەيتلىرىڭلار، ئويناپ كۈلۈپ ياشايدىغان پەيتلىرىڭلاردا مانا بالىلارنى ئوقۇتىمەن دەپ، يېزا، ئاشۇ يەرگە ئىشلەپ، تىرمىشىپ، بالىلارنى ئوقۇتۇپ، ھەر بىرىنى توي قىلىپ، ئۆيلۈك قىلىپ، ئاشۇلارغا ئۆي سېلىپ، يەنە مۇنۇ ئىشلىرىڭلارنى قاراڭلار. ئىلاھىم، خۇدايىم مانا كۈچ بېرىمەن دېسە، مانا تەن سالامەتلىك، ئىلاھىم ئاغرىماڭ. سىزنىمۇ مەن ھېچقاچان دوختۇرغا باردىم دېگەننى ئاڭلىماتتىم. ئاشۇ يولدىلا ئاغرىپ يۈگۈرۈپ يۈرۈپ ئىشلەيسىز. ئۆزىڭىزنى ئاياڭ. تۇرغان جاي چىقىڭلار، ئىلاھىم تەن سالامەتلىكىڭلارنى ئاللا تائالا يۆلىسۇن. ئەنە خەلقنىڭ خىزمىتىنى قىلغان، خەلقنىڭ يىغىسىنى يىغلىغان ئىنسانغا ئاللا تائالا بېرىدۇ دەيدۇ. ئەمدى ئاللا تائالامۇ بېرىدۇ، يەنە بولسىمۇ سىلەرگە، ئۆزۈڭلارغا. سۆزىڭىزگە رەھمەت. ئەمدى مەشەدە يەنە بىر ئېيتىپ ئۆتكۈدىغان بىر ئىش بار. بۇمۇ شۇ مىللەتنىڭ ئىشى دەپ ئويلايمەن. مەن يەركەنت ئۇيغۇر ناھىيەلىرىگە، ئەمگەكچى قازاققا مۇشۇ مۇشتەرى توپلاش، ماتېرىيال يىغىش بىلەن بارغاندا، بالىلىرى ئوقۇشنى پۈتتۈرۈپ، ئوقۇشقا باراي دېسە ئاقچا يوق، پۇلى يوق. قانچىلىك ياش بالىلارنىڭ يۈرگەنلىكىنى كۆرىمەن. ئاندىن كېيىن ياش قىزلىرىمىز ئوقۇشقا چۈشمىگەندىن كېيىن ئەتىگەنلا تۇرمۇش قۇرىدۇ. بالا ياش، قىز ياش، بۇلار بىر ئىككى بالا بولۇپ قالدى، باقالمىغاندىن كېيىن، ئىش بولمىغاندىن كېيىن، ئۇلار ئوقۇمىغاندىن كېيىن، ئىشلار يوق يېزىلاردا، چاپسانلا ئاجرىشىپ، ئىككى ئوتتۇرىدا بالا يېتىم بولغانلىقىغا ئىنتايىن ئېچىناتتىم. مۇشۇ ئاخىرقى كۈنلەردە بىزنىڭ چېلەك تەۋەسىدىن چىققان بىر ئوغلانلار بار. ئابدۇغوپۇر ساۋۇراجىم ئوغلى، ئابدۇشۈكۈر ساۋۇراجىم ئوغلى، ئابدۇساتتار ساۋۇراجىم ئوغلى. بۇلار ئىلھام قارىمنىڭ نەۋرىلىرى. ھازىرقى كۈندە بۇلار چوڭ تىپوگرافىيەلەرنى، باسمىخانىلارنى ئېچىپ، مۇشۇ ئالمۇتىلاردا ئاللانىڭ بىر نۇرى ياققان ئېسىل ئىنسانلار. ئۇلارنىڭ دادىسى دەپتىكەن، بالام ئادەمنى ئىشلەتكەندە پېشانىسىدىكى تەرى قۇرۇغىچە ئايلىق پۇلىنى بېرىۋەت دەپ. شۇ دادىسىنىڭ ۋەسىيىتى بىلەن بۇ بالىلار يۈزلىگەن ئۇيغۇر قىز بالىلىرىنى ئىشقا ئېلىۋاتىدۇ. ھازىرقى كۈندە ئۇلارنىڭكى باسمىخانىسىغا يېڭى ستانوكلار چەت ئەلدىن كېلىدۇ. گېرمانىيەدىن، روسىيەدىن، شۇ چەت ئەلدىن كەلگەن ستانوكلارنى ئىشلىتىش ئۈچۈن بۇلارغا باسمىخانىنىڭ ئوقۇشىنى پۈتتۈرگەن بالىلار كېرەك. شۇنىڭ بىلەن شۇلار بىلەن تېپىشىپ، ھازىرقى كۈندە نېمىنىڭ، ئالمۇتا تىپوگرافىيە كوللېجىدىن شۇ بالىلار ئۆزلىرى شۇ كوللېجغا ياردەم قىلىدىكەن، يوق نېمىسىنى تېپىپ بېرىپ. چۈنكى ئەشۇنىڭ ئارقىلىق يۇرتىمىزدا ئوقۇشقا چۈشەلمىگەن قىز ئوغۇللارنى ئەشۇ كوللېجنى پۈتتۈرگۈزۈش. ئىيەدىن چىققان بالىلارنى ئۆزىگە ئىشقا ئېلىش. شۇنى ئېيتىۋىدى، ئىككى-ئۈچ يىل قوراملاردىن ئالتە-يەتتە بالىنى ئەۋېتىپ يۈرەتتىم. بۇ يىلى ياركەنت ئۇيغۇر ناھىيەلىرىگە بېرىپ، ئاشاقتىكى يىگىت باشلىرى بىلەن، تاشمەھەمەت دېگەن يىگىت باشلىرى بىلەن مەسلىھەتلىشىپ يۈرۈپ، تاشمەھەمەت ھەممە ياققا خەۋەر قىلىپ، خۇدايىم بۇيرۇسا، ئالمۇتا تىپوگرافىيە كوللېجىغا بىيىل يامان نۇرغۇن ئۇيغۇر بالىلىرى بىلەن قىزلىرىنى ئەكىپ، ئوقۇشقا چۈشەردۇق. ئۇنىڭ رەھمىتىنى، نېمە، ئابدۇشۈكۈر ساۋۇراجىم ئوغلۇم ماڭا ئېيتىپتۇ، تاشگۈلدە سىزگە ئىنتايىن چوڭ رەھمەت، كوللېجنى ئۇيغۇر قىز ئوغلانلىرىغا تولتۇرۇۋەتتىڭىز دەپ. شۇنىڭ ئۈچۈن مەن ئابدۇشۈكۈرلەرگىمۇ، ئابدۇساتتارلارغىمۇ رەھمەت دەيمەن. ئۇلار ھەم بىر چەتتىن ئاسىيا بۈگۈن گېزىتىگە ياردەم قىلغان، بىر چەتتىن ئاشۇ بالىلارنىڭ كېلەچىكىنى ئويلاپ، يەردىن چىققان بالىلارنى ئۇلار ئايلىق مائاشى 100 مىڭدىن يۇقىرى، بىر ۋاق ئىسسىق تامىقىنى بېرىپ، ئاشۇ بالىلار ئىشلىتىۋاتىدۇ. ئۇلارنىڭ زاۋۇتلىرىغا كىرسىڭىز، مىللىي ئۆزىمىزنىڭ ئۇيغۇر قىز ئوغۇللىرى ئەسسالامۇئەلەيكۇم دەپ سىزگە سالام بەرگەندە، ئاسمانغا تۆت قېرىش بويۇم يەتمەي قالامدىكىن، شۇنداق مەغرۇرلىنىپ قالىمەن. ئاشۇ بالىلارغىمۇ رەھمىتىمنى ئېيتىمەن. ياخشىنىڭ بالىلىرى ياخشىلىق ئىزدەيدىكەن. نېمە دېگەن خۇشاللىق، خۇش خەۋەر. نېمە دېگەن، بۇ ئىشلىرىمنى تېخى ھېچكىم بىلمەيدۇ. بۇ دېگەن، مانا دېمىسىڭىزمۇ، ھەر بىر يېزىغا بارسىڭىز، نى ياش بالىلار يۈرگەن، سەن نېمىشقا مەكتەپكە بارمايسەن؟ گېپىڭىز بىلەن ئېسىڭىزدىمۇ، 10 يىل بۇرۇن ئاشۇ نېمە، چېلەك، ئاشاقلارغا بارغاندا، يەركەنت، ئاشۇنداق بالىلارنى يىغىپ، بىز ئاشۇ تىپوگرافىچېسكىي، ئاشۇ تېخنىكوم دەيمىز، ئۇلارغا كوللېج، ئالاتاۋغا سەككىز بالىنى كىرگۈزگەندە خۇشال بولۇپ كەتكەن ئاتا-ئانىلىرى. شۇ ئاتا-ئانىلار بالىلارغا ھېلىقى رۇسچە толчок دەيدۇ. بىزدە كىچىككىنە تۈرتكە بېرىش كېرەك. بالام ئوقۇغىن، بالام مۇنى بىلىم ئالغىن. ئاشۇ دەپ بەرسە ئانا، بالا بىلىمگە قارايدۇ. ھەر قاچان ئۆزىنىڭ ئېغىر ئەھۋالىنى ئېيتىپ، بالام، قانداق قىلىمىز، ئوقۇمايسەن، سەن ئۆيدە ماڭا كېرەك، سەن دەپ بەرسە، ئۇ بالا ئارقىسىغا داجىيدۇ. ئۇ بالىغا نى ئوقۇشلىرىمىز بار؟ تېخنىكوم دەيمىز، كوللېج. 10 نەچچە كوللېجى بار. پۇلسىز ئوقۇيدىغان. ياتاق بېرىۋاتىدۇ. ستىپېندىيە بېرىۋاتىدۇ، ئاقچا. ئۇندىن كېيىن بىر ۋاقىت تامىقىنى بېرىدۇ. مانا ئاشۇلارنى سوراپ بىلىپ، نەۋرىلىرىنى، بالىلىرىنى ئەۋەتىۋاتقان ئاتا-ئانىلارغا ئاپىرىن دەيمىز. ئانداق بولسا، تاجگۈل، بۈگۈن ۋاقىت ناھايىتى، ئەمدى سۆزلىسەك تۈگىمەيدۇ ئىش. ناھايىتى كۆپ. سىزگە ئىلاھىم يەنە بىر چوڭ رەھمىتىمىزنى ئېيتىمىز. پۈتۈن ئۇيغۇر خەلقىمىز، قازاقىستان ئۇيغۇرلىرى نامىدىن سىزگە بىرىنچىدىن تەن سالامەتچىلىك، ئۆيىڭىزگە خاتىرجەمچىلىك، ئىلاھىم ئىشلىرىڭىزغا مۇۋەپپەقىيەت. قانداق ياردەم بولسا بىز تەييار، قانچىلىك گېزىتكە قانداق دېسىڭىز بىز يېتىپ بارىمىز. ئىلاھىم، بىز قولىمىز كۆكسىمىزدە تۇرغانجان ئىككىڭلارغا يەنە بىر ئامەت تىلەيمەن. رەھمەت. بىزدە بۈگۈن مېھماندا ئازىيا بۈگۈن گېزىتىنىڭكى مۇھەررىرى، يەنە بىزنىڭ ئۆزىمىزنىڭ سۆيۈملۈك شائىرى، ئۇندىن كېيىن پۈتۈن ئەمگەكچى قازاق ناھىيەسىنىڭكى پەخرىي پەرزەنتى، گراژدان دەيمىزغۇ. ئۇندىن كېيىن قانچىلىك ناخشا، شېئىر توپلاملارنىڭكى نېمىسى، ئاپتورى تاجگۈل داناخۇن قىزى خىزياروۋا. تىڭشىغىنىڭلارغا رەھمەت. قانچىلىك سىلەر ئۆزەڭلار، بىزنىڭ ئۆزىمىزنىڭ قوشىدىغان نەرسىمىز بار، بىزنىڭمۇ ئارزۇ-ئارمانلىرىمىز بار دېسەڭلار، مانا قەدەم تېلېستۇدىيەسىدىكى مىراس پروگراممىسىغا بىز مەشەدە سىلەر بىلەن سۆھبەتلىشىپ، مۇڭدىشساق، خەلقىمىزنىڭ ئالدىدا قىلغان بىر بۇرچىمىز دەپ ھېسابلايمىز. رەھمەت. مەن شائىر بولغاندىكىن، ئەمدى بىر شېئىر ئوقۇپ قېنى، تاجگۈلنىڭكى بىر شېئىرىنى تىڭشايلى. ئەمدى يېڭىراقتا ئېيتىپ كەتتىڭىز، مېنىڭ يۇرتۇم قورام. قورامنى قانچە ماختىسام ئەرزىمەيدۇ. ئاتا-ئانامنىڭ يۇرتى، ئاتا-ئانامنىڭ قەبرىلىرى بار. قورام يېزىسىدا 8000غا يېقىن ئۇيغۇر، قازاق خەلقى ياشايدۇ. ئۇ يەردە بىزنىڭ يىگىت باشلىرىدىن قۇربانجان ئىسلاموف باش يىگىت بېشى بولۇپ، يۇرتىمىزنى شۇنداق ئامدان باشقۇرۇپ كېتىۋاتىدۇ. خانىم-قىزلار رەئىسى، نېمە، خېلىلوۋا شاھادەت، شۇنى قورام يۇرتى توغرىلىق بىر شېئىر. قورام. قورام گۈزەل تارىخىي ماكان، تاغ باغرىغا بەكمۇ ياراشقان، بوۋام چاپقان ئۆستەڭ بويىدا، سۆگەتلىرى كۆكنى تالاشقان. ئەجدادلاردىن قالغاندۇر مىراس، ئۇيغۇرۇمنىڭ شانىسەن قورام، بۇخارا دەپ بۈيۈك نام ئالغان، ئىلىم-پەننىڭ كانىسەن قورام. ئاخۇنۇمنىڭ باسقان ئىزى بار، مەرىپەتنىڭ بۇلىقى يېزام، دانالار يارالغان سەندە، ئۇلۇغلارنىڭ ئۇلىقى قورام. ئەمدى بىز قازاقىستاندا ياشاپ ئىجاد قىلىۋاتىمىز. مۇشۇنچە مۇمكىنچىلىكلەرنى يارىتىپ بېرىۋاتقان قازاقىستانىمىزنى مەدھىيەلىمىسەك، بىز شائىر بولغانلىقتىن يەنە مەن قازاق تىلىدىمۇ شېئىر يازىمەن. قازاقىستان. بايرағың көк аспанда желбіреген, астанам бар сұлу қыздай мөлдіреген, Нұр-Сұлтан деп мадақтаған ұйғырыңнан өзіңе арнап жаздым мен бір өлең. Халқымыз армандаған заман болды, әр күнің жақсылыққа қадам болды. 20 жылдан артық уақыт таңдандырған қазағымның басына бақыт қонды. Кеудесін оққа тосып қырандарың, Отан үшін алға деп ұрандадың. Рейхстагқа жеңіс туын қадағанмен, көптерің туған жерге оралмадың. Жаныммен сүйем сені, Қазақстан, жүрегім Отанымсыз жырламаған. Ақ тілек жақсылықтың кептеріндей, көк аспанда самғаса жетер маған. ئەمدى بىز ھەممىمىز ئانا ۋەتەندىن چىققان، ۋەتىنىمىزنىڭ ھازىرقى جاغدايىنى پۈتكۈل خەلق بىلىدۇ. شائىرلار بۇ ئىشقا بەرۋا قارىمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەنمۇ شائىر بولغانلىقتىن ئۆزەمنىڭ ئۈنۈمنى قوشاي دەپ، ۋەتەن ئىشقى دېگەن شېئىرنى يازغان. ۋەتەن ئىشقى. ئاز كۈنلۈك راھەت ئۈچۈن ئۆزگە ئەلگە قىلما ھەۋەس. جاننى ھەر يان ئاتساڭمۇ، ئۇلار سېنى بىزنىڭ دېمەس. بېشىڭغا كۈن چۈشكەندە پانا بولار ئۆز مىللىتىڭ. باغرىدا قان يىغلىساڭ، ئۆزگە ئەل بالام دېمەس. تەختىدە زار يىغلىغان بابۇر ۋەتەن ئىشقىدا، ئالتۇن كۈمۈش غەزنىدىن تەسەللا تاپقان ئەمەس. مىڭ پارە توغرالسىمۇ لۈتۈن جادۇبىسىدا، ۋەتەننى دەپ جان بەردى، نومۇسنى ساتقان ئەمەس. ۋىجدانسىزلار تۇغۇلغان يەر قەدرىنى نە بىلۇر؟ يەتتە جاھان جەننىتى بىر سىقىم توپراق ئەمەس. تېرىق كەبى چېچىلغانلار ئۆز ئېلىدىن باش ئۇرۇپ، ئۆزگە ئەلدىن ياردەم ئىزدەر، بىراق ئۇلار قاچقان ئەمەس. ئۈزۈلۈشكە ئاز قالماقتا ئۈمىدسىزلىك يىپلىرى. ئۇلاش ئۈچۈن ئۇنى ھېچكىم ئارقان ئېتىپ ئەشكەن ئەمەس. مۇستەقىللىق ئۈچۈن قۇرۇپ تەشنا بولغان خەلقىمنى سۇغۇراي دەپ پەرھات كەبى ئۆزگىلەر تاغ تەشكەن ئەمەس. ۋەتەن توپرىقىدا يىغلاپ تۇغۇلدۇق، ئۆزگىلەرنى كۈلدۈرۈپ، كەتكەندە كۈلۈپ كېتەرمىز، باشقىلار يىغلىسۇن بەس. ئۆزىدىن كەچكەن نامەردلەر كەتكىنىمىزنى بىلمىسۇن. سەن كەچسەڭ كەچتىڭ ۋەتەندىن، ۋەتەن سەندىن كەچكەن ئەمەس. رەھمەت. ئالامەت چىرايلىق شېئىرلىرىڭىز ھەر بىر ئىنساننىڭكى يۈرىكىدە شۇنچىلىك يۈرىكى بىلەن يىغلايدۇ تىڭشىسا. ئىلاھىم، قوللىرىڭىزغا دەرد بەرمىسۇن. ئىلاھىم، ئاشۇنداق شېئىرلىرىڭىز توپلاملىرى چىقىۋەرسۇن. قەيەرگە بارمىسۇن، سىزنىڭ شېئىرىڭىزنى ئوقۇيدۇ. بۇ شېئىرلىرىڭىزنى، بۇ كىتابلارنى مەن بىشكېككە بارغاندا خەلقىمىزنىڭ قولىدا كۆردۈم. يەركەنتكە بارغاندىمۇ كۆردۈم. ھەر بىرى، ئەنە، كىتابلار ناھايىتى كۆپ، ھەممىسىنى ئوقۇيدۇ. نېمىشقىدۇر سىزنىڭ گاي بىر شېئىرلىرىڭىزنى، مانا مۇنۇ شېئىر مەن دېگەندەك، مېنىڭ يۈرىكىمدە ئويلىغاندەك دېگەندەك ئادەم دەپ يېزىلىپتۇ دېگەن ئىنسانلارنى كۆرگەنىدىم. شۇنىڭ ئۈچۈن سىزگە بىر ئاللا تائالا بەرگەن بىر خىسلەت، قانچىلىك چىرايلىق، قانچىلىك ئىنساننىڭ يۈرىكىدىن چىقىسىز. رەھمەت، ئەختىرىم ھەدە. بۈگۈن مېنى مۇشۇ قەدەم تېلېۋىدېنىيەسىگە چاقىرىپ، تېلېستۇدىيەگە، مىراس پروگراممىسىغا تەكلىپ قىلغىنىڭلار ئۈچۈن سىلەرگە چەكسىز رەھمىتىمنى بىلدۈرىمەن. مانا ئەختىرىم ھەدە، سىز، ئادىلجان سادىقوۋتەك ئېسىل بالىلىرىمىزنىڭ ئارقىسىدا مانا يېڭى بىر پروگرامما دۇنياغا كېلىپ ئولتۇرىدۇ. خۇدايىم كۆرەرمەنلىرىڭلار كۆپ بولسۇن. تىل تەگمىسۇن سىلەرگە، ھەممىڭلارغا ئىجادىي ئۇتۇق، ئائىلەڭلارغا بەخت-سائادەت، ئۆزۈڭلارغا ئۇزاق ئۆمۈر، تەن سالامەتلىك تىلەيمەن. رەھمەت تەكلىپ قىلغىنىڭلارغا. رەھمەت، يەنە بىر خۇدايىم بۇيرۇسا يەنە قىلارمىز. ئۆرپ-ئادەتلىرىمىز ناھايىتى كۆپ. شۇلارنىڭ بېشىدا تۇرغان ئۆزىڭىز بىلىدىغان، سىز بىلەن يەنە بىر ئۆرپ-ئادەت، رەسىم-قائىدىلىرىمىز بىلەن سۆھبەتلىشىشكە، ئۇچرىشىشقا ئاللا تائالا نېسىپ قىلسۇن.